العالم والعالم معلم ناكتك جين سبحك نباركك جين تأمنك نسلك جين سوكاك نجنك جين كن لسمك كل سجل لك أزلك أسجد كل بركولك يتكني كل لسان أنت أوت أملك عملك توجيها سون جس أملك أنت لك كل جس قالوا كل نفس نسيوا كن نبك ما مهارنا كل سول لك أنت بلانت مسسبت صلي كما زبلو قدوس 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 እግዚአብሔር አምላኽና ዝነበርካ ዘለኻ ንኹሉ ሕሊፍካ ድማ ንዘለ ዓለም ትነብር ካብ ምስራቅ ክሳብ ምዕራብ ካብ ሰሜን ክሳብ ደቡብ ስምካ ንዘለ ዓለም ተመስገነ ይኹን ስለ አምላኽነትካ ስለ ፈጣሪነትካ ስለ ጎይትነትካ ቅዱስ እግዚአብሔር አምላኽና ነኽብረካ ነመስክነካ ነገልግለካ ንግዛእካ ፍግሚልና ድማ ንሰግደልካ ሰዓት መዓልቲ ዝባረካልና ንስኻ ከም ሰዓት ዛምሸት እዚኣ ድማ ባርከልና መንፈስካ ምርሐና ሓይልኻ ደግፈና ክብርን ሓዲካ ታዕርቀና ከም ምሕረትካ እምበር ከም በደልና ይትኺደና ወዲ ሰብ መወዳእቱ እንተፀበቀ መወዳእታ ኩልና ፀብቀልና ንዓለም ሰላም ነዛ ዘለና የሃገር ሰላም ንሃገርና ንህዝብና ንጎራብትና መንጎና ሰላም ሃበና ቅዱስ እግዚአብሔር አምላኽና እዚ እንሪኦ እንሰምዖ ዘለና ኣብ ዓለም ሙሉእ ከምኡውን ኣብ መንጎ እስራኤልን ኣብ መንጎ ፍልስጥኤምን ዘሎ ርሰትን ሞትን ዕንወትን ይወዲ ሓልፈሉ ደሎን ኣምላኽና ንጉስ ሰላም ንስኻ ከሞ ሰላም ክሃበና ምሕረትካ ውርደልና ነቶም ኣብ ጭንቂ ኣብ መከራ ኣብ ፀበባ ንዘለዉ ድማ መሰርሖ ፍጠረሎም ነዚ ኣብ ህዝቢ ትግራይ ዘሎ ከቢድ ሓዘን ድማ እግዚአብሔር ኣምላኽና ንኩሎም ወለዲ ዓበይቲ ንኣሽቱ ንስኻ ናይ ምፅንናዕ መንፈስ ለኣኸሎም ደበስካ ባኻ እሞ ደብሶም ነቶም ዝዓረፉ ኩሎም ድማ ኣምላኽና ናይ ነፍሲ ዕረፍቲ ሃቦም ነቲ ከባቢ ድማ ኣምላኽና ሕጂ እውን ሞት ኣይተሳእነን ኣሎ ኩናት እውን ኣይዓረፈን ኣሎ እሞ ናይ ኩናት ውፅኢት እዚ እሞ ኣምላኽና ሕጂ እውን ሰላም ዝሓለፈ ሓሊፉ ተረፈ ግዜ ናይ ሰላም ህድኣት ናይ ርግኣት ግዜ ግበረልና ብናይ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ኣማላድነት ብናይ መላእክት ተራዳእነት ብናይ ነቢያትን ሃዋርያትን ጻድቃንን ሰማዕታትን ጸሎት ኣይትፈለየና ከምቲ ንሃዋርያት ዝመሃርካዮም ኣብ ሰማያት ትነብር ኣቦና እናበልና ንፅዋዓካ ኣለና ስምካ ይቀደስ መንግስትካ ትምፃእ ፈቃድካ ከምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለማሃበና ናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕሳና እንደገልና ኣክፋድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ኦዝቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕሊናኸ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚአብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኽ እዩ ኦ ምልእተ ፀጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ኦ ፍስሕቲ ደስ በልኪ ኃጢአትና ሰሪየልና ናብ ፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ይፍታህ ወይትረዲና ኣምላክና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ካሊቀ ጋና ሰሪያ ኃጢአት ደምሳሲ ኣበሳ ወልዱ ለብሩ ከሳቴ ብርሃን አንቱም አብየ ቀናት ወይ ዲያቆናት ሮን ሳይሩ ገጻናት በበስምክሙ ኩኑ ፍታኑን ጻሃነ ይረሰን ስኩሏን ሰማያት እግዚኦ መሐረነ ክርስቶስ መልዓስ ተገልተ እግዚኦ መሐረነ ክርስቶስ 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 ከምኡም በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ መልዓስ ተገልተ በእንተ እግዝእትነ ማርያም አንክሶስ በእንተ እግዝእትነ ማርያም አንክሶስ በእንተ እግዝእትነ ማርያም ሃርኖክሶስ በእንተ እግዝእትነ ማርያም ሃርኖክሶስ በእንተ እግዝእትነ ማርያም አንክሶስ በእንተ እግዝእትነ ማርያም ሃርኖክሶስ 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 በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይና ኣብ ልዕሊ ኩልኹምን ኣብ ልዕሊ ኣብዘዝ ዘለና የቦታን ዕፅፍን ድርብን ኮይኑ ይውረድ እዛ ሰዓት እዚኣ ምንባር ስጋ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ መቃብርን መፈፀምታ ሰዓት መዓልትን እያ ከምኡውን ድቃስ ኣምሳል መስ ስለ ዝኾነት ከም መወዳእታ ግዜ ዕድመ ሰብ ትቁፀር ናይ ምስጋና ጸሎት ሰናይ ነገር ንዝገበረልና ቀረባሃል እግዚአብሔር ኣቦን ጎይትናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ነመስክኖ ኣለና ሰዊርናን ረዲእናን እዩ عليونا نقربنا تقبلنا تمعقبنا نطمئنا كساعة ساعة جاونا بصحنا أي حجوم بزع الدس على زيان بكل زمن وتنا بفصم سلام كحلونا كل زوج جابير أملخنا لمن ولنا وقويتنا جابير كل التحزاب قويتنا أملخنا
مدحنينا إياس كورسوس لعلو كل جبرن من تقول جبرنا وش تقول جبرنا مسكنا كلنا سلسور كنا نزر داخلنا نزحل خلنا نبخاون سلا دقرب كنا نتقبل كنا سلا دعوب كنا نزتنا خلنا سعادة يوم سلا زبط خلنا نمسكنا كلنا وقويتاي قرب لنا ومفكر سب سلا زل من كلنا كم حرت كون دللنا إذا قدس على زي عن كل زمن وطنا ناخاب مفراب بفصم سلام كم بتصمها بنا كل غناتن كل مكران حبهم قولن زخنا كل جبر سيطانن مخرقوا في السبات من اللعب صلان أوجيتا كبارح كاب كل حزب خاون أرح كاب زرياب زلنا يبوتاون أرح زتعمل زحيشن عزلنا تمنى نكربيتن كل حال صلان كرجل سلطان ذهب كنا نسقى ما كل قفا عدنا بالها نمبرنا فتناي تأتون حد ودخا كويتانا نعملنا مدحنا يسكر صوت من تفق سبيل بزجورة محرتين قرأتان مساقا معرم حوم زغنا منفس كل سن سجانا صنعتم بأذن لك على من كل ساعة نزل علم آمين نايمس مزمور حمسان حدن وعملاك كم سالخا محرني كم تعبير راها أبساي دمسس كاب أبساي تبيك حسبني كاب حاتياتي وناسليني أنا أبساي فلت لكم حاتياتي كل جزيب كم مأيو بزربا خاص عادق فردخان نسوان كاتركب سعانا ناخات راي بدركو أبقن ميخا أكي قبركو نوبا أبسات ولدكو نيك أبا حاتيات تنستني أنا حق أوشتغاتو لليو أبعون تقوم محرني انت غصرت سمع زاتريني كبرد كصعود صبني تنزغت قد كاينا عصم تحقوسات بهاتان حقوسنا اسمعني قصقها بحاتياتي كولو نبزل أبسايون دمسسو وأملاخ صوري اللي بفطر اللي صنو منفس كاوش تحدث كاب قد كاي دربيني قدس منفس كاونا يتقدفني حقوس مدحان كامل أسالي فقادنيا منفسون دقفني ما قد خان مفرسهم ربيه حتى أنا بخاهم اللس إيام وأملاخ مدحاني كاب عدادم عنك فني لساني يصرق عقل الكتب للو يا قويتاي فاي مسغانا خنغر سخنا فريكفت مسوات بهاب بلكاني زي كونس مغرب كل كان رن مسوات مرارايت بغوني خمو مسوات املاخ سور منفسي واملاخ نسبرون قطقطن لب ايتنعوني خانص يم صغخا سناي غبرلا مكاتات يرسالم لدا شي مسوات صدق بزحر مسواتي كمل مسوات بهاك بلكاي شو اما سويخا ارحقو قربلكا يوم هاليلويا صلاه غزي دقاس كرسون غسين املاخي مسغانا قربلو حتياتيك حد قال لك عقل منو مزمور 230 ممر سارة 230 حدن رزنت 230 كلفتن لولا 230 ثلاثتن دكتور كفلة 230 أربعتن أصلي 230 شعبتن أبوي ملقيتا 230 شمونتن أبو عشي 240 حدن أنا خنبباي 240 كلتن ممهر سارة 240 شدشتن رزنت 240 شعاتن دكتور كفلة 240 شمونتن أبوي مرقيتا 100 زلهم أبونا حاونا خفلة أبوتاتي حواتي حاونا ودنا كفلاي إلكم كتصوعني بتحتنا دس بلني إلى اللهم أجر هالصحائي إلى الله هذا حاونا خفلة تبلكمني أبوتاتي كهنات يوم إلو حراك بصحائي إليه تحتنا يوقف مالت نقبلت إزاز نراي بنا نبهم نراي أنا كفلاي كونكم كفلاي حراي تبو مزمور 240 شمنتن هاليلويا زابير كاب سمايات أمسكنوه أباريام أمسكنوه كلهم ملاختو أمسكنوه بزلهم سراويتو أمسكنوه أتنصحين ورحن أمسكنوه أتم برهات كواخبتي أمسكنوه أتم ناي سماياتن قبل على سماياتن زلهم مايات أمسكنوه نس عزيزو تفتيرهم يمومون اسم زابير يمسكنوه نزل على قومهم زي حلف حق أهبهم نجزابير كم مدرا أمسكنوه أتم قبلات بحرن مع مغن كلهم أتم حاون بردنا سحيتان قمن
قالوا تسلط هبابلان مخرانن كربيتن كلهم فريت أوامن صحدتاتن كلهم أراويتن كلاتكم إنسان لما متبلون نفرت عوافن نجستات مدرن كلاتكم أحزابن مسافنتن كلاتكم فرت مدرن أقبازن قرازتن عبيت مسنا عيشتو سم بين العليو قرموا وابل سماين مدرن يمون نسم እግዚአብሔር يمسكنوا نهزبون قرنا على علس لازم كلهم قدسانو دك إسرائيل تزقربوا حزب يمسكن الله هاليلويا ቅዱስ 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 እግዚአብሔር ጸባዖት ፍጹም ሙሉእ ሰማያታዊ ምድረ ቅዱሳት ስብሐት ከወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጥሪ 25 ክሳብ 32 ንሆ ድማ ብኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ እዚ ሰብኣይ ዝጻድቕ ኣምላኽ ዝፈርህ ዝጽናዕ እስራኤልን ዝጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ ነቲ መሲ እግዚአብሔር ከይረኣየ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ከዓ ናብ ቤተ መቅደስ መጸ ወለዱ ነቲ ኢየሱስ ህፃን ከም ስርዓት ገብሩሉ ምስኣተው ስምዖን ድማ ኣብ ኢዱ ሓቆፎ ናይ ኣምላኹን ከም ዝናበለ ባረኾ ወጎይታይ ነቲ ናዛብ ምግላፅ ብርሃን ህዝብኻ እስራኤልን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ዘዳለኻዮ ምድሓንካ ዓይንተይ ካብ ራእያስ ሕጂ ከምቲ ዘረብኻ ንባርያኻ ብሰላም ትፋንዎ ኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር ኣምላኽ ይኹን ኣሜን يحلفوا وكريستوس أملاخنا مسير أبخان منفس قدسين لو من كل ساعة نسجدل كارلونا آمين آمين كفلتات صلوت أصلي أصلي ميتو خزر لخي هاي هيوت Thank you كمان مسيكم كلكم أصل ما تقبرك ولا أنا دي صارت هذا قصة لدحان كاب ندناغو أوكي لتسألت إنه أب كلمة إتي قنوع فرادي كقوم تدالي علىخو إتي أب مجاي تحالف عدمي نخونين نفردن بقوع سلازخوني ببزحي حتى عدتين نقطقط علىخو جنك نفسي جينا أب مرت تنبري كاب هالخس تنأسحي مخنياتو مرت أب مقابر أيود دوسون إيو أب موت كا ذكرو يلبون أب جهنم وين زمسكنو يلبون أمو كاب دقاس تنسيخي ناب مدحنكي بين السحار أو أملاخي محرنن حدا قدلنا إنا بلكي تمهات صني سبحات أب والد منفس قدس آمين آمين موال سبزي ودا أشلي الرأي قال هو تسمعنا قال هو تسمعنا آمين موال سبزي ودا إذا علم زي أخا نزل علم تنبر أنت تخونس نفسي نسأل زخوني مخنيات محلو كنيو إنك إتي سيوف زخوني أقباركي إتي حناق أكي عبك أني إتي حق أنياف فرادي مزغلا أو حاديات عرات تسدحي عفتشللتنيا كدا سقاخي كلاخي انت أخذت بيو ملسي أو كريستوس أملاخي بتي عزيز زفر منبركا منبر فردخا اسم بدن نتي زل علماء فردخا انبركخ بتي ملكتاو نتسابرا برهانكا انكتكت اللهو أنس حسوم دنس أبعارات دكيسة زلهو السب دكيسة زلهو أب يوتي زي قدس زخونكو نايتي تقبل كرت أبنت بمساعدة أفلبي النواقعو أو أملاخ أني كبنينيا إيه مو يقربل اللي يبل اللهو لهم كل ساعة نزل علم أمين آمين أو ويتا بزاليتي زيا ممر سارة سوري الرأي دكتور العب بالله سوري
أنا سألت نصحت دنجل سوري نصحت دنجل يعني اوكي هون نصحت دنجل نبارين خي اتقلطف صلال رديت كيزر كهينة أب لنا كم معبل زقماتل كفو حسابات كبير حقيو نتا هممت نفسي بخنتونت أزيو هالي آتا تفئوا اللومو نابتلوتن من نقاعهن أبقسيا مخنياتو نسخي كعاليتن مهرت تلمن علاي تعدنيخي عدمن تحيوات نقصين أملاخين قويتا يس كريستوس تستفاي إخي آمين آمين أو قويتا لولا سلام كلاتكم سلام ጎይታ በዛ ለይቲ እዚኣ ንዓእሞ ብዘይ ሓጢኣት ክሓድር ሓልወኒ ኦ ኣምላኽ ኣቦታትና ንስኻ ብሩኽ ኢኻ በረኸትካ ኣዝዩ ብዙሕ እዩ ቅዱስ ስምካ እውን ንዘለዓለም ክብሪ ዝመልኦ እዩ ኣሜን ኦ ጎይታ ከምቲ ኣባኻ ተወኪልና ዘለና ምሕረትካ ከምኡ ትኾነልና ኣዒንቲ ኩሉ ንዓኻ ይፅበያ ኣለዋ ንስኻ ከዓ ኣብ እዋን መግቢ ትህቦም ኦ ኣምላኽና መድሓኒናን ኦ ተስፋ ኩሉ ወሰን ምድሪ ስምዓና ኦ ጎይታ ንስኻ ኢኻ ካብዛ ዓሌት እዚ ንዘለዓለም ትድሕነና ትዕቁበናን ኣሜን ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ፍርድኻ መሃረኒ ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ሓቅነትካ ኣረዳእኒ ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ብርኸኻ ኣብረሃለይ ኦ ጎይታ ምሕረትካ ንዘለዓለም ይነብር ኦ ጎይታ ንዓ ንተግባር ኢደይ ካብ ወለዶ ናብ ወለዶ ምዕቆብየ ስለ ዝኾንካ ኣይትንፀገኒ ኦ ጎይታ ንዓ በደለይ እዩ እሞ መሓረኒ ንነፍሰይ ኣድሕና እንዳበልኩ እፅሊ ኣለኹ ኦ ጎይታ ኣባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድሕነኒ ፍቓድካ ክገብር ከዓ መሃረኒ ንስኻ ኣምላኸይ ፈልፋሊ ሂወተይ ኢኻ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን እንርኢ ምሕረትካ ናብቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ ናብ ቁንዓት ልቢ ትመፅእ ፀጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ ኦ ቅድሚ ዓለም ዝነበርካ ንዘለዓለም እትነብር ዘለኻ ኣቦን ወልድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋናን ውዳሴን ግርማን ይግባአካ ሎምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ዓለም ኣሜን ኦ ጎይታ ኦ ልዑል ጎይታ በኣኻ ምእማን ንስምካ ምዝማር ሰናይ እዩ እሞ ምሕረትካ ኣብ ፀጥባሕ ሓቅነትካ ድማ ለይቲ ለይቲ ኣዘንቱ ኣሜን آمين وداسي سلس قدوس حاونا خفلاي ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሞታት ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ተዓረገ ኣብ የማን ኣቦኡ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ሞታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመፅእ እዩ ኦ ጎይታ መሓረና ምስጋና ንኣቦን ወድን መንፈስ ቅዱስን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም ኣሜን ያቦና ኦ ስሉስ ቅዱስ መሓረና ኦ ስሉስ ቅዱስ መሓረና ኦ ስሉስ ቅዱስ መሓረና ኦ ጎይታ ኃጢአትና ሓደገልና ኦ ጎይታ በደልና ይፅብፅበልና ኦ ጎይታ ኣበሳና ይቅረበልና ኦ ጎይታ ንሕማት ካብ ፀሓዮሞ ምንቱ ቅዱስም ካይልካ ፈውሶም ኦ ጎይታ ነቶም ዝመቱ ኣቦታትና ነዴታትና ናሕዋትና ናሓትና ከዓ ነፍሶም ዓርፎ ካብ ሓጢአት ዝኾንካ ጎይታ መሓረና ኦ ካብ ሓጢአት ዝኾንካ ጎይታ ርድዓና ልማንና ከዓ ተቀበለልና ክብርን ምስጋናን ብፍጹም ማዕርግን ቅድስና ንዓኻ ይግባእ ኣሜን ኦ ጎይታ መሓረና ኦ ጎይታ መሓረና ኦ ጎይታ ባርኸና ኦ ጎይታ ብቕዓት ግበረና ምስጋና ከምዚ ኢልና ክንፅልእ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምፃእ ፍቃድካ እንታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ለማሃበና ናን ዝበደልና በደሎም ከም ዝሓደግናሎም በደልናን ኣምሳና ደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና
መንግስትን ኃይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ወዝት የማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልና ከድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኻ ደጃብሔር ፀዋት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ክፍረ ከርስኹም ብርኹም ተፀጋ እግዚኣብሔር ምሳኺ ኦፍስቲ ደስ በልካ ኃጢአትና ሰሪየና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና يتكونكم الله أبونا. أوكي مسجانا نقدس دنجل مريم رزانت. እሺ ከመይ ውዕልኩም ወቅድስቲ ምልእተ ጸጋ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲት ኣምላኽ ኣደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንቲ ሓጢአትና ክሓድገልና ናብ ፍቅሪ ወድኺ ጸሎትና ኣዕርግልና ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽና ዝወለድክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ንሓጢአት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታና ለምንልና ኦ ቅድስት ድንግል ማርያም ወላዲት ኣምላኽ ንዘርኢ ሰብ እምንቲ ኣማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ሓጢአት ክጽግወና ለምንልና ኦ ናይ ሓቂ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ኦ ንኣማኑኤል ኣምላኽና ዝወለድክልና ኩርዓት ዘርእና ሰላምታ ነቕርበልኪ ኦ ድንግል ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ተኣመነት ኣማላዲት ሓጢአትና ምእንቲ ክሓድገልና ተዘከርና ኣሜን መእተዊ ጸሎተ ሃይማኖት ሙሉ ሙሉ ይጥዕመክ ዲ ሚትኽ ዘላኺ ሓደ ሰብ ኣሕልፈለይ ኣይራህ ትምኒት መምህር ትምኒት ኣቤት ተሓንዶም ሲሆም እሺ መእተዊ ጸሎት ሃይማኖት ኦ ኣደ ሓቀኛ ብርሃን ናኽብረኪ ኦ ቅድስቲ ድንግል ወላዲት ኣምላኽ መድሕን ዓለም ስለ ዝወለድክና መጺኡ ከዓ ነፍስና ስለ ዘድሓነና ነመስግነኪ ኦ ጎይታናን ንጉስናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻ ንሃዋርያት መጎሶም ንሰማዕታት ተኽሊሎም ንጻድቃን ዕልልትኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሃጣን ሕድገት ብሓደ ዝመለኮቱ ስሉስ ቅዱስ ነበስር ንሰግደሉ ነኽብሮን ኦ ጎይታ መሓረና ኦ ጎይታ መሓረና ኦ ጎይታ ባርኸና ኣሜን ኣሜን መእተዊ ጸሎተ ሃይማኖት ኩሉ ብዝሓዘ ብሰማይን ምድርን ዝርአን ዘይርአን ብዝፈጠረ ብሓደ እግዚኣብሔር ኣብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስኡ ህሉስ ብዝኾነ ወልድ ኣብ ውሃዱ ንኣምን ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኽበ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለከቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ድሕነትና ካብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘበን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ ዓመመ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጽሓፍቲ ከም ተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ተፈልዩ ተንስአ ብክብሪ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማን ኣቡኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንህያዋንን ንሙታንን ክፈርድ ብክብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ እውን መወዳእታ የብሉን ጎይታን ምሕወይን ብዝኾነ ካብ ኣብ ብዝሰረጸ መንፈስ ቅዱስ ونأمن مس آبن ولدن نسجدلون نمسكنون بنبيات استزاربيو لعل خلو ناي أولاد جوباء بزخونة بحنت قدس بيت كريستيان نأمن نحدقت حاتيات بحنت تمكت نأمن تنسى موتا نزل عالم زمس هيوتن تسفى نقبر آمين ኦ ጎይታ ጸሎትና ሰሚዕኻ ኃጢአትና ሓደገልና ክሪያላይሶን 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 ላይሶን ክሪያላይሶን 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 ላይሶን ክሪያላይሶን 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 ላይሶን ክሪያላይሶን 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 ክሪያላይሶን
ላይሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን ላይሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን ላይሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን ላይሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን ላይሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን ላይሶን ክሪያ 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 ላይሶን ላይሶን ክሪያ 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 ላይሶን ላይሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን أبونا أتحت أبلاسكي بما جيت على خمرة دول اللهم دكتور هذا دحين بزيت داش مخدم أتين تعشم اللو ما بنا لما أنت يوم نزرم قلت ديستراكت غيره ما مالو تمن أي كاربت هو واني هذا أوكي قدوس بيتروس فاميلي كما يقولكم قدوس እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብኽብርኻን ብልግስናኻን ሙሉኣትእን ኦን ሁሉ ትመልኽ እግዚአብሔር ኣቦ መሓረና ኦ ጎይታ ሰራዊት ኣምላኽ ሓይልታት ምሳና ሁን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካ ረዳኢ የብልናን ኦ ኣምላኽ ኣባና ሕድር ንበደልና ይቕርታ ምሕረትን ግበረልና እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ፍላጥን ዘይፍላጥን ሰራሕናዮ ስውርን ግሁድን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ እቲ ኣብ ልዕሊ ስመ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቕርበለልና ኦ ጎይታ ከም ምሕረትካ ደኣ እምበር ከም ተግባርና ይኹን ኣሜን ከመ ምሕረትከ ኣምላክነ ወአኮበከ ማበሳነ بكم ምሕረትከ أملاكنا وأكون كما أبسانه بكم ምሕረትከ أملاكنا وأكوبك معبسانا وقويتا بقعات برنا مسقانا خمزيلنا خمسلي بسمايات نبر أبونا سمكا يقدس مقصات متعرفات كانت أبسمايكم دمام دريكم على تنجرانا لمحبنا نحنا نزودلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعسانا دقلنا كفاد حنا ننبر فتنا يتأتونا من قسن حيلن كبر نزل علم نتكا إما أمين أوزت يا مريم بناي قدوس جبريل ملاك سلامتا سلام لك له بحلنا خي دنقلي خي بالسقا خون دنقلي خي أدي جابير صباوت قويتا سراوي سلام لك له مسفك عن السبرغتي خي فراكر سخوم برخيو أمل تسقا جابير مساقيو أوفست دس والكي حتيات ناصر يلنا نفت ودغي يذكر سوس من تانا محرت لمن لنا أمين ناين السحات صلوات وقويتا أبزا معلت ذيئا أبقر مخار تقواركم بقال حسابكم بكل واسات نازحات أنا أيو سغاري خروحون مفكر سبن سلزغون كا من تتقدس مكايكا تعرقنا نحدقرنا وأملاخ سلام كن حضر سلام وطيتا بنا أبزا نايدك أسكدينا خاب كل چنكتنا تحقبرنا كاب كل خفاتن كاب كل فتنات سلام كحلونا خانا سلام الأكال أخلنا
بسقام برهري أنت مفكر سبزقنا حدا ودخا ويتانا أملغنا مدخلنا يسوع كريستوس يتبون مسؤول كبرن وداسين قرمان زلكا معرخة مزقنا هايوت منفس قدسين سجنا يجباك حج النزل علم أمين حنا سوكف ساعة صلى صلوت وقويتا محرنا حرتك ونبزحلنا وامن سوكف ساعة جديد بسماي مدرين خبرت سجل الكا كريستوس من أملغنا بعلنا ويحت عقسم بزمرتن سنات ملاخن روحون نتمعنا زقدم يا محطة نياتات تمحر نحط بين الساعات ماليش بهوات كنا برمتو زي تدلي من تصب يوم زلنا تصفى سمايات كرخبو نقول لهم نبدا احنا تتقدم وقويتا بذا ساعات دي انا بكل ساعات اللي معنا نتقبل هواتنا كان علنا تإزازات كح نقبر مرحنا منفسنا قدس سجانا حساباتنا ننسه تمنيتنا ونسمر حمامنا فوس حطياتنا حدقلنا حطياتنا حدقلنا كاب كل حزن سكات ربنا رعنا ولو نعم كنا قبض سان ملاك تخلونا عودت امنت كنا مرح انتي نابتو زي مرمرن زي وسن فتات كان بس عدلنا نسخان ذل علم بروخي امين اوغويتا كبر مسكون ودخان نسخاتهم سي كصلي غلهم كمزي بلو نابل خمز محرنا كمزي لنا نصوعك بقعات كبرنا سمايات نبرابنا سمكاي قدس منغستات مسا فارك انت بسماي كم دما مدري يكون علات انجرانا لمحبنا احنا نزودلنا بدلهم كم حدقنا لهم بدلنا اوسانا دقلنا كفاد احنا نمبر فتنا يتعتونا منغستن حيلن كبرن نزل علمنا كايما امين اوزت يا مريم بناي قدس جبريل بلا سلامتا سلام لك الله بحلنا خدنقليخي بسقاخو ندنقليخي عدي جابير صباوت قويتا سراوي سلام لك الله مسخكان السبرختيخي فريكر سخون برخو يقوم تسقا جابير مساخي او في السيط داس بالكي حتياتنا سريلنا نفتو ودخي يسوع كريستوس انتانا محرات لمننا امين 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 قال هوت يسمع لنا تسألي صلوت تمهلل مهللا كله بكرم እግዚአብሔር عريقو معاد زقرر محرت زورر يقبرلنا زغبركم حزب እግዚአብሔር نتقدس بيت ክርስቲያን تهبو ناي سولس صلوت سركن كمون ሃይማኖት አበውን بطبعاتن بانقادون تكاتاتل وزلهم روح ፈጣሪና ሰናይ ፈቃዱ ኮይኑ حساب الساعه ዝብድሓነ ሰላም ዓቂቡ በዚ ቅዱስ አገልግሎት ክንራኸብ ቅዱስ ፈቃዱ ስለዝኾነልና ናይ ባህር ምስጋና ይብሳሐዮ ንኹልኹም ቶም ባንቃድዎን ብጥባትን ግዚኹምን ስራሕኩምን አዋሃድኩም ተካታተልዎ ዘለኹም ከዓ ቅዱስ ቤተ ክርስቲያን እቶ ብሕቡእ ዝርኢ እግዚአብሔር እሴተ ጻድቃን አስበትሁታን ይኽፈልኩም ትብል ንኹሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለው ራህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ሃቦም አቤት ማእሰርትን ዘለዎም ውጻሐራ ይፍጠረሎም بموت سجان استفلينا جنة من السماوات هاجر قدساني وارثهم أمرير حزن نزل لهم دبس قدساني دبسكم معنا خان كل هنا استوعلا أمر رهيبو موداتنا يسبق لنا أبز حلفة جزينا خم فقاد جزابير أب هيمانة أبو معرف عسر توحدة كفل حدا أب كثري حمش إننا تطولنا نيرنا إذا معرف عسر تحدة كابتي حلقة هواريات زخونة قدوس بيتروس سالسايز تشكومة ناي أنصوكيا لكاباسات أغناطيوس سمايت عمل لغتو كم زبال ليلو زهبو ملغتي إنيرو إذا أغناطيوس متولى عن بساز بهال ويتا تحتنا خمهر مسدلية أما أخل دك مزامرتو تطو زبالو زي أغناطيوس مخانو بنابستي أب አደባባያት ሮማ በናብስት ተበሊዑ ሰማዕትነት ከም ዝሐለፈ ብዙሓት ሰዓብቲ ጎይታ ሰዓብቲ ትምህርቱ ከሐዝኑ ክበኺ ይኸለው ኣይትብከዩ እዚ ሕጂ ዝፈስስ ደመይ ንቤተ ክርስቲያን ማይ ኮይኑ ከጥልላ እዚ ሕጂ ዝብላዕ ስጋይ ከዓ ድኹዑ ኮይኑ ከብለምልማ ኢሉ ብሓጎስ እዩ ሓሊፉ إذا حجت زعبي بتخريستيان ناي قدوس بيتروس تهانيس وزلوها أبتنسو سماعت النت تقبل له كم زخونة تاريخ قدوس بتخريستيان أي مهرنا أب قطري شدش أبونا بملأك سلام زفترت شدش 4
حبتنا رزنت إفيسون 4:5 ዘዳግም يا أبونا هراي غني الله أبونا እግዚአብሔር ይደግፍኩም هو تخكل نسلس قدوس حنت جزءات حنت فقاد حنت حيلي حنت منجستي حنت سجدات حنت مسجانا حنت خبري جبا هو نسلس قدوس حنت مخري حنت سلطان حد خبري حد صنعات حد هلاوية حد فقاد يزجبائن أباكم أبونا ኦሪት ዘዳግም ምዕራፍ 6 ቁጥር 4 ወእስራኤል ስማ እግዚአብሔር አምላኽና ሓደ እግዚአብሔር እዩ راي رزنت حبتنا ኤፌሶን 4:5 እሺ ሓደ ጎይታ አንተ እምነት አንተ ጥምቀት ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን هراي أب قصري شوعاتن شمونتن بحنسابين زلوا زفترة 10 شمونتا حدك ساب 10 بيتروس فاميلي زداقم 32 شدشة حبتنا 8 مثالي 34 معازا قدسان دانيال 3:25 أدينا ترحاس ولدو أبونا مكينا نجزان داخل كي غريتات هراي شي مثالي 34 حبتنا أصلي دانيال 3:25 دكتور صقاب أبونا نعيقم هيبكمني كمثالي 3:4 اوكي هراي እግዚአብሔር ይደግፍክ هراي كلاي كعدلي دحري عزلا دانيال 3:25 حبتنا أصلي دكتور صقاب يوحنس 5:34 حاونا كفلاي يوحنس 8:10 شخص 10 يقريتا اي تعمنني من باب نايد هراي شي مولو حبتنا يوحنس 10 يوحنس 8 كاب 10 كاب 10 حساب 10 حبتنا مولو قبر هواريات شوعته كاب قصري 55 كساب 56 قصري شوعتن شمونتن أب هيمانة أبو 11 معرف 11 كفل حدا ناي قدوس أغناطيوس ينازل لنا أبو إمبر ولد وي منفس قدوس هيكونن ولد دما ولد دا إمبر أبو وي منفس قدوس هيكونن منفس قدوسون منفس قدوس إمبر أبو وي ولد هيكونن أب ولد وي منفس قدوس ناموخان ولدون أبو وي منفس قدوس ناموخان منفس قدوس كا أبو وي ولد ناموخان أيلواتني زوم سلسة أكلات أبزفان كبروم في الصمانيوم بحدنت حدا ملكوت كا صنعات يومه سلقالات وكزعبير استمسقنا يخون بيتروس فاميلي كما يقولكم እግዚአብሔር ይመስገን معرف 10 شمونت ذا فترة نأبراهام 3 عايش كم زبصحو نسو بدحري معالتي أف دقة تدقوان تقميتو هولو دما እግዚአብሔር ጽዋዓታት ممري تقلت تقلو أنتو كأقوى حبة إنه دما 3 سبعي أب قدميو دو إلوم رأي مس رأيهم دما كاب
أف دقة دكان بلوم قوي ناب مدريخ سجدة بل دما قوي تاي أبكر ميخا موجس انت دا ريخي بس بجخا نباريخا أي تفلفني قاركم كتحسبو هيدات ماي كتاخ يمسالكم أب تحتي زياهم دما عرفوا بباريخهم أبيلكم كا تحالفوس لبخم تدقف قراس انجيرا خمسالكم دحريت تحالفوا بلا كم زبل كايو كم برد ما بلو أبراهام قلتيفو ناب سارا ناب دنكوان أتيو قلتيف كي سلسته مسفر دخوم حارج قمت كي كجاجو سنكتي بلا أبراهام دما ناب أحقو قويو لملمو تبو بيتي وسدو نتي جزو حبو نسو خاء كدالو تقالت أفن رغون صلاتان تي زداليو بتين غيرو دما عربلون نسو دما ابتحتي اتاوم ابتقوم دويلو نبر نساتوم كابلو نساتوم دما سبيتخا سرا ابي الله بلو نسو كا ابدكان انها بله شعو نسو نعمتات كمزي قنيت زي رقص كملسكا ايه سبيت خاسرة دما انها شعو ودي كالهلوائيو بلا سارة خاء ابعاف تي بدحريو زلو دكوان كلا زي سمعت قال هو يسمع لنا هالريحة بتنا تمنيت هبتنا تمنيت እሺ ኦሪት ዘዳግም ምዕራፍ 32 ቁጥር 6 ኣብቲ ዓሻን ዘይነበረን ህዝቢ ንእግዚኣብሔር ዶ እዚ ትፈድይዎ እቲ ዝፈጠረካ ኣቦኻስ ንሱ ዶ ኣይኮነን ዝገበረካን ዘዳልወልካን ንሱ እዩ قال هو يسمع لنا أعزائي ቅዱሳን ክብሪ ንኣምላኽ ይኹን አሜን ኦኬ ምሳሌ 34 ናብ ሰማይ ዝደየበ እሞ ዝወረደ መን እዩ ንነፍሲ ኣብ ዕሙቕ ዝኣከቦ መን እዩ ንማያት ኣብ ክዳኑ ዝቆፀሮ መን እዩ እንታይ እዩ ስሙ ስም ወድኸ እንታይ ፈልጥ ኢኻ ቃል ህይወት يسمع لنا ኣብትና ኣስሊ ዳንኤል 3:25 25 أبي مرقيتا 3:25 يقرتا 14 ناوتي أنهي يقرتا قبر اللي دحان تقمين بحان سامنين زلواس دحر 24 بس يخد الدحر يا زلا قصر 25 مالت أوكي الرأي دانيال 3:25 مسخة أنه أنا 4 فتحات 7 قلقوا أقول أمن أما أخل حوي كمالالوسو رئي الله ترئيتو نتي رابعاي دما ود أملاخ يمثل إلو ملسي أمين على هو تسمع لنا سلقالات وجزائر تمسكنه هون هراي أبي دكتور سقاف دكتور سقاف تعمكم دي هراي حموشتن يوحنس حموشة 37 اتزل آخرنا بويكا نسو بعلو بزعبا يمسكره دمسو خطو اي سمعكم من مسلون اي رأيكم من هراي يوحنس شمونته 10 شخص 10 تشعاته خلتي عندي خنبم أبوي مرقيتا خلتي أنا خم هبكم أنا مو
اوكي تانا يوحنس أنببا تا قبر هوارياتني ممهر سارة حرة بقرينا وأخمد بس أوكي هري وانجيل يوحنس معرف شمنته طب عصرت تشتغل ساب عصرت تشعت أنا نزي بالأخني أبون إنا بر بين يكون كل أنا تفردكو قاعة فردي حقي مسكر كل التأسبسي حق مخانو أبتي حقكم صحف الله أنا إيه بناي رأسي مسكر الله إتي بالأخني أبيون يمسكر لي الله سلالة برعسة تشعت الله الرش سلسخاء أبوها خي أبيلو بلوه يسوس كما نعي ويس نبوي أي فرقين يخم نعي انت تفرقون نبويون نفرقكم ونيركم إلو ملسة الغلط وكذا استمسكن يهون ربي شكول عام سايت لزدقون حان برختنا إذا جميل لنا يربي شناني أتون قبلنا توم حسانات نصحان قبل أملاك كبار خلنا يقديل آمين الرأي ممهري هراي قبر هواريات معرف شوعتك قدرة 55 كسب 56 نسو قنا منفس قدس ملعو ناب سماي أنك عريرو كا كبر أملاخن يسوس دما أبيمان أملاخ دويلون رعين مو إنه سماي تخفيتو ودسب دما أبيمان أملاخ دويلو رئي الله قبلا أمين سلقالات وكزابير استمسكن يهون آمين زعبا أبون ودن منفس قدسن حدنة سلستنة من الصحافة يونزو مسكرتات زياتو مقريبو مالتي سلازي إقوالا بتبولي كيدان زنبارة أتوم سلسة من إسيات أبتحاو مستدربيون أبكر نصر أنا سلسة فتحات رئيله ترسى ربعة سبات رئيله رابع يوم كأود أملاخ مسل اتمستيرا سلاسي كاو يموز يموتو مابوتات برخستان هراي قدرة الشعاتة بس إحنا لنا أب قدرة الشعاتة سجس آيفون لكم آتيهم زلهم دحر تعمكم كوينو إساياس سوسان شديشن كاب حدك ساب سلسته أبونا أبي ملاك سلام إنباكم سلسته كاب سلسته كساب أربعته حبتنا رزنت قبر هاريات شوعته كاب أربعة شعتن كساب حمسة هراي قدرة الشعاتة إزون سلستنت كابو زوز حدا برهاني أب كل فترات كا ملئي نتوم أب تحت مدر زلوا دما زبره كم تصحف أنا أب سماين أم مدرن ملئي نتوم أب تحت السيول زلون قويت النتي رأيو زبالة أيوي سلقالاتو كزابير استمس جنيهون إساياس تسان شديشن كاب حدق ساب سلسته استعمالكم تداخينو ميتيهم زلهم الرأي سلقالاتو كزابير استمسكنا يهون إساياس تسان شديشن كاب حدق ساب سلسته كزابير كم زيبل سماي زفانيو مدرخا مرقص اقريا اتنسخاتكم تسرحوا لي بيت دعا خما يزبليو اتا انا زعرفوا لسفراخه كما يزبليو إيدي أنا زخول زقبرتو زخا أخوين الله يبل إجزابير جناخه أبتشو قرون دقوسن منفس زلون بقى لي زرعدن سبدا يزتمت زلهو اتبع راي زحرد كم تنسب زغت اليو اتقنشل زسوء كم تنخسات كلب زسبريو اتن مسوات بالعز أقرب كم تدم حاسما زسويو اتعتان زعتن كم تتعود زمسقنيو هو مقدتات رؤسهم حاريو نفسهم دما بسيافهم به بلاي كابز خمس سورنا اغزابير
እንባቆም ምዕራፍ 3 ቁፅሪ 3 ቁፅሪ 4 እግዚአብሔር ካብ ቴማን እቲ ቅዱስ ከዓ ካብ ከረን ፋራን መፀ ክብረቱ ሰማያት ከደነ ምድሪ ድማ ብምስጋንኡ መልአት ምንፅብራቁ ከም ብርሃን ነበረ ካብ ኢዱ ጭራታት ወፀ ሓይሉ እውን ኣብኡ ተሓብአ ካለ ህይወት የስማዓልና ሕራይ ረዘነት ሓብትና ካብ 48 ክሳብ 50 ብሓንሳብ እየን ዘለዋ ካብ 48 ክትጅምርልና ኢኺ ግብረ ሐዋርያት ምዕራፍ 7 48 እስካብ 50 ነቢዩ ከም ዝብል ሰማይ ዝፋነይ ምድሪ ከዓ መርገፅ እግረይ እዩ ከመይ ዝበለ ቤት እያ እቲ ሃንፅለይ ወይሲ ኣየነይቲ ስፍራ እያ ዝዓርፈላ እዚ ኩሉስ ኢደይ ዶ ኣይገበረቶም ይብል እግዚኣብሔር እቲ ልዑል ብኢድ ሰብ ኣብ እተሃንፀ ቤት ኣይነብርን እዩ ክብርን ምስጋናን ይኹን ስለ ቃላት እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ምዕራፍ 11 ብሓንሳብ እየን ዘለዋ ኢሳያስ 49 ካብ 7 ክሳብ 8 ካብ 7 ክሳብ 8 ጴጥሮስ ፋሚሊ ዕብራውያን 2:7 ሓብትና ትምኒት ዕብራውያን 17 መዓዛ ቅዱሳን ቁፅሪ 7 ማለት እዩ ሓብትና ኣስሊ ጥዕመክ ደኸውን ዶክተር ጽጋብ ጥዕመኩም ደኸውን ሕራይ መምህር ሳራ ቀዳማይ ጴጥሮስ ጽጋብ ወፂ ኢለሎ በመርጌታ ኣነ ኣቲረ ኣለኹ ሕራይ እሺ መምህር ሳራ ቀዳማይ ጴጥሮስ 3 ካብ 8 ክሳብ 19 መምህር ተኽሉ ዮሐንስ 3 ካብ 12 ክሳብ 21 ኣቦና ብመልአከ ሰላም ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 1 ካብ 18 ክሳብ 25 ሓብተና ረዘነት ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 5 14 ቁፅሪ ንባብ ቁፅሪ 11 ኣታ መለኮት ብባህሪኡ መከራ ተቀበለ ሞተ እትብል ቃልና ሰሚዕካ ሕፈር ንሕና ግና ክርስቶስ እግዚአብሔር ከም ሰብ ብስጋ መከራ ተቀበለ ብመለኮቱ ግና መከራ ኣይተቀበለን ብስጋ ሞተ ብመለኮቱ ግና ኣይሞተን ኢልና ኢና እንኣምን እግዚአብሔር ቃል መከራ ከም ተቀበለ እግዚአብሔር ቃል በጃና ከም ዝሞተ እንተሰማዕካ ኣስተውዕል ንሕና ንመለኮት ምስ ሰብነት ሓደ ህላዊ ኢና ንገብሮ በዝን እግዚአብሔር ዝግባእ ሓደ ስም ድማ ንሰምዮ እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሕራይ ጴጥሮስ ፋሚሊ ኦኬ ሕራይ ኢሳይያስ 49 ነቲ ሰብ ዘንዕቆ ሃብትታት ዝፈንፈንዎ ባርያ ገዛእቲ ንዕኡ እግዚአብሔር እቲ ተበጃዊ እስራኤልን ቅዱስን ስለቲ እሙን እግዚአብሔርን ስለቲ ዝመረፅካ ናይ እስራኤል ቅዱስን ኢሎም ነገስታት ሪኦም ክትንስኡ መሳፍንት እውን ክሰግዱ እዮም ይብል ኣሎ እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ ብምሽሕቲ ግዜ ሰማዕኩኻ ብመዓልቲ ምድሓን ከዓ ረዳእኩኻ ንምድሪ ከተቁማ ዝበረሰ ርስቲ ከተውርሶም ንእሱራት ውፁ ነቶም ኣብ ፀልማት ዘለዉ ድማ ተረኣዩ ክትብልሲ ክህልወካን ንቃል ኪዳን ህዝቢ ክህበካን ኣብ መንገዲ ክበልዑ ኣብ ኩሉ መላጥ ኩረብቲ ድማ መጓሰይ ክረኽቡ እዮም ስለ ቃላት እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ካለ ህይወት የስማዓልና ሕራይ ሓብትና ትምኒት ሓብትና ትምኒት ዕብራውያን 2 ቁፅሪ 7
መልእክቲ ዕብራውያን ምዕራፍ 2 قطري شوعته سوري ካብ መላእክቲ ቁሩባን ኣስካዮ ኣኽሊል ክብርን ግርማን ከለልካዮ ኣብ ግብሪ ኣዳውካ ከዓ ሸምካዮ ለቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይሁን አርለ መምህር ተክሉ ዮሐንስ ምዕራፍ 3 ካብ ፍቅሪ 12 ክሳብ 21 ሰጊረ ለኹስክ መምህር ዕብራውያን 10 ቁጥሪ 7 እስክም ብላይ ኣብ መንጎ ንመን እየ ሰጊረይት أصل ዕብራውያን 10:7 اوكي سيكون كنت ዕብራውያን 10 ዕብራውያን 2 ዕብራውያን ተነቢበ ዕብራውያን 10:7 ሽዑኻ ኣነ እንሆ ኣብቲ መጽሓፍ ብዛዕባይ ጽሑፍ እዩ ኦ ኣምላኽ ፍቃድ ክገብር ኢለ እመጽእ ኣለኹ በልኩም على ህይወት ይስማዓልና አራይ ኣብትና ሙሉ ጥዕመክ ደኹ وطعمنا حجس عراي قدامي بيتروس معراف 3 كاب 8 حساب 19 18 كاب 18 حساب 19 እግዚአብሔር ይደግፍኩም አቦና ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 3 ካብ 8 حساب 19 ካብ 18 ክርስቶስ ድማ ናብ ኣምላኽ ምእንቲ ተቕርበና ኢሉ ንሱ እቲ ጻድቕ ስለቶም ኣመፅ ሓንሳ ከዓ ስለ ኃጢአት ሞተ ብስጋ ሞተ ብመንፈስ ግን ሕያው ኮነ ብኡ ኸይዱ ድማ ነቶም ኣብ ቤት ማእሰርቲ ዝነበሩ መናፍስቲ ሰበኸሎ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን መምህር ሳራ ይቅሬታ መምህር ሳራ ዮሐንስ 3 ካብ 12 ክሳብ 21 الرب مرقيتا يوحنس 3 وانجيل يوحنس مዕራፍ 3 ካብ 12 ክሳብ 21 ናይ ምድሪ ነገር ነጊረኩም ካብ ዘይተኣምኑስ ናይ ሰማይ ነገር እንተነገርኩም ግዳ ከመይ ጌርኩም ክትኣምኑ ብጀካ እቲ ካብ ሰማይ ዝወረደ ኣብ ሰማዩን ዘሎ ወዲ ሰብ ናብ ሰማይ ዝደየበ ሓደ እኳ የልቦን ብኡ ዝኣምን ኩሉ ናይ ዘለዓለም ህይወት ምእንቲ ክረክብ እምበር ከይጠፍእሲ ከምቲ ሙሉእ ሓንሳ ብኡ ዝኣምን ኩሉ ናይ ዘለዓለም ህይወት ምእንቲ ክረክብ እምበር ዘይጠፍእሲ ከምቲ ሙሴ ኣብ በረኻ ተመን ዝሰቐለ ከምኡ ድማ ወዲ ሰብ ክስቀል ይግባእ እዩ ኣምላኽ በቲ ሓደ ወዱ ዝኣመነ ኩሉ ናይ ዘለዓለም ህይወት ምእንቲ ክረክብ እምበር ከይጠፍእሲ ንወዲ በጃ ክሳዕ ዝህብ ክሳዕ ክንዲዚ ንዓለም ኣፍቀራ ኣምላኽ ንወዱ ዓለም ብኡ ክትድህን እምበር ንዓለም ከፈርዳስ ኣይለኣኾን ብኡ ንዝኣምን ኣይፍረዶን ነቲ ዝኣምን ግና ብስም ሓደ ወዲ ኣምላኽ ስለ ዝኣመነ ድሮ ተፈሪድዎ ኣሎ እቲ ፍርዲ እዚ እዩ ብርሃን ናብ ዓለም መፀ ሰብ ግና ግብሮም ክፉእ እዩ እሞ ካብ ብርሃን ጸልማት ፈተው ክፉእ ዝገብር ዘበለ ብርሃን ይጸልእ እዩ እሞ እቲ ግብሩ ምእንቲ
زي اللف زي كيزلف ناب برهان أيمتسن إتي حق يقبركنا بأملاخ تقبر يمو قبرو من أنتك قلز ناب برهان يزمتسن آمين. أميتي ملكتي باولوس نفس قرنطوس معرف حدا كاب قطري 18 خساب 25 طبيبان كطفئيه مسو عالتو ماستو عالتون كفرس ايه زبل صحف ايمو قال مسقل نتم طفو عشنات نعانا ندحن جناح حيل املاخ ايو بابنيا ابيلو مهر صحفات سي ابيلو مرمار زعلم دي اخي ابيلو املاخ نطبب زعلم دي عشنات اي قبرن ايو سلازي علم بطببان املاخ بطبب املاخ غيرا خاب زي فلطتو املاخ نتوم زامنو بناي سبكت عشنات غيرو كدحنام فقده ايهود ملكتات يلمنو صراويان دما طبب يدليو احنا جنانتنا ايهود معنقفي نهزاب بن عشنات زغنه التسقله كرسات نسبخالونا نسونتهم صوعات ايهود كونه نصراويان كونه كريستوس اتحايل املاخن طبب املاخن ايو كاب سبسي عشنت املاخ يطبب كاب سب كادخام املاخ يبرت الهوت يسمع لنا رزنت حبتنا كالاي قرنطوس معرف حموشته كاب 13 أتجمر 14 يبعث زين انبار كيب حدا بيجا كله موته سلازي كلاتهم موتو كاب النبلسي فقري كريستوس دريخنا اي امو انت تتسللنا نعملاخ مسكال قلبنا انت خوينان نأخذكم إنا الهوت يسمع لنا قطري 10 توكلته بيتروس فاميلي زفترت كلته قطري شوعته حبتنا تمنيت مزمور داويد 104 قطري 20 شعتن كساب 33 الراي أمكنيو معرف شدي شغل الشعات تزبل زلب تزحلفنا يخاب هايمانة أبوي مالتي كم تنسخا خاب كل التهلاوية مالت سجان نفسن كنسخا نسب كم زقبا حد سب تباهيلكات تسمى نفسها قنا ملوكوت زي كونت كنسا بهلاوية أي تموتنيا انتاي دا خاب سجا خاليا ننفسنا كبرخ نهب النفات دما سلا زي تموتي سلا قالات እግዚአብሔር ተመስገነ ይሁን አጥና ሰማይነሽ ኦኬ ዘፍጥረት ክልተ ቁጥሪ 7 እግዚአብሔር አምላክ ንሰብ ከም ሐመድ ምድሪ ገበሩ አብ አፍንጭኡ ድማ ትንፋስ ህይወት ኡፍ በለሉ እሞ እቲ ሰብ ህያው ነፍሲ ኮነ ቃል ህይወት ይስማዕልና አጥና أبتنا تمنيت 204 كوزر 10 تشعته حساب 33 ميتي خزال لخ تمنيت سمعنا أنت اللي خي مزمور داويد معرف 104 وزر 20 شعتن حساب 33 حراي نسخة قطكا تحول يسنبدو تنفاسهم توقف يموتوا عب مريتهم ون يملسوا تنفاسات تبقخ يفتروا نجات مدرون حوسا كبري እግዚአብሔር نزل عالم ينبر እግዚአብሔር بتغبارو يتوقس كساب 33
ኣብ ምድሪ ይጥምት ንሳ ከዓ ተንቀጥቅጥ ንሁራን ኣብ ምድሪ ይጥምት ንሳ ከዓ ተንቀጥቅጥ ነኽራን ይትንክዮም እሞ ይተኩ ተርበና ኣብ ዓረብሽ تبغى له تقامي كسر 33 بهوتي كله نእግዚአብሔር እዝምር ክሳዕ ዘለሁ ንኣምላኸይ ኣመስግን ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን አሜን ቁጥሪ 23 መዓዛ ቅዱሳን ዮሐንስ 11:25 ሓብትና ሙሉ ወንጌል ሉቃስ 24:5 መምህር ተክለ ማርያም ግብረ ሐዋርያት 2:24 መምህር ሳራ ራእየ ዮሐንስ 1:17 ክሳብ 18 ቁጥሪ 13-14 ብሓንሳብየን ዘለዋ ስለምንታይ ደኣ ንስኻ ነቲ ኣብ ወልድ ዋህድ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዘሎ ህላውየ እቕሬታ ስለምንታይ ደኣ ንስኻ ነቲ ኣብ ወልድ ዋህድ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዘሎ ህላውየ መለኮት ስላሴ ንሱውን ሓደ ዝኾነ ክብሪ ዘይትህብ ንስኻ መለኮት ሞተ እትብል እንተኾንካ ደኣ ንስሉስ ቅዱስ ቀታሊኦም ከም ዝኾንካ ዶ ኣይትፈልጥን ኢኻ ንስጋ ጎይታና ኣብ ውሽጢ መቃብር ከም ዘሎ ሬሳ መውታት ትገብሮ ካብ መለኮት እውን ትፈልዮ ኣለኻ ከመይ ባህርየ ስላሴ ሓደ እዩ ንሱ ድማ ሓደ መለኮት እዩ እቲ ንሞት ዝሰዓሮ ንሲኦል ዝማረኻ ደኣ መን እዩ ንስኻ ገና ከም ሓደ ሓይሊ ዘይብሉ ትገብሮ ኣለኻ ምስቶም ጽንዓት ዘይብሉ ዘይንቀሳቐሱ ምውታት ኣብ ድንቲ ድማ ቆጸርካዮ እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን መዓዛ ቅዱሳን አቦና ዮሐንስ ጥራይልኩም ንሞ ዮሐንስ 21:25 ወንጌል ዮሐንስ 11:25 ዮሐንስ ቀዳማይ ዮሐንስ ያ ወንጌል ዮሐንስ ይቅሬታ ወንጌል ዮሐንስ إسران حدن كان حمشته هو الرئيس يسوس زغبرو ግብሪ ድማ ብዙሕ ካልእ ኣሎ ኩሉ በብሓደ ተጻሒፉ እንተ ዝኸውንሲ ነቲ እተጻሕፈ መጽሓፍቲ ኩላ እዛ ዓለም እኳ ኣይ ማእኸለቶን ይመስለኒ አሜን 11:25 መዓዛ ቅዱሳን ሓብትና ምዕራፍ 11 ቁጥሪ 25 هو عرف 11 يوحنس 21 دي الأخير يوحنس 21 معرف 11 قصر 25 اوكي سوري ومركب سينية الراي كحجزك كده خساب تدالو أو 21 11 معرف 11 قصر 25 قريتها قاقي كي أنا كونفيس كوين الثاني صرت حدا 25 عرفت الجرخي وياه يسوس كأبله تنسعين هيوتن أنا إيه إتي بقى زأمن أنت موت أقوى بهيوت كنبر إيو الهيوت يسمع لنا الرأي ملاحظنا الرأي نقص إسران معرف إسران 4 قصر 5 فريحين قصرنا مدري مسنانا خاء مساتهم نمنتاي كنتي هياو أما أخل موتات تدلي أولخن لا الله تخير مسألة آمين آمين الرأي
محاونا ممهر تخلو ግብረ ሃዋርያት ምዕራፍ 2 ፍቅዲ 24 ሞት ሒዙ ከጽንዖ መሰለ ዘይከኣለ ከዓ ኣምላኽ ካብ መሰረተ ሞት ፈቲሑ ኣተንስኦ ቃል ህይወት የስማዓልና ኣዴና መምህር ሳራ ራእይ ዮሐንስ ምዕራፍ 1 ካብ ቁፅሪ 17 ክሳብ 18 ምስ ርኢኽዎ ድማ ከም ሞት ኮይነ ኣብ ኣእጋሩ ወደቅኩ ንሱ የማናይ ኢዱ አንበረለይ ከምዚ እናበለ ኣነ እቲ ቀዳማይን እቲ ዳሕራይን እቲ ህያውን እየ እሞ ኣይትፍራሕ ሞይተውን ነበርኩ እንሆ ከዓ ንዘለዓለም ዓለም ህያው እየ መርሆ ሞትን ሲኦልን ከዓ ኣሎኒ እምበኣርሲ ነቲ 18 ጠጠው ከብል ዝግባአኒ መስል ቃል ህይወት የስማዓልና ቁፅሪ 15-16 ብሓንሳብ እየን ዘለዋ ኣቦና ኣበይ መልኣከ ሰላም ዘፍጥረት 9:5 ሓብትና ረዘነት ማቴዎስ 2:20 ጴጥሮስ ፋሚሊ ማቴዎስ 26:38 ሓብትና ትምኒት ማቴዎስ 27:5 ንባብ 15-16 ብዝበለፀ ድማ እንሆ ካልኦት ዓለውቲ ኣውሽጢ ታኦጎማሊስ ማለት ፀረ እግዚአብሔር ዝበሃሉ ንረክብ ኣሎና ከምዚ ይሓስቡ እዚ እግዚአብሔር ካብ እግዝእትነ ቅድስት ድንግል ማርያም ካብ ስጋኣን ደማን ዝሃነፀሉ ስጋ ባዕሉ ከም ዝፈልጦ ፈጣሪ እሞ እቲ ስጋቲ ብዘይ ነፍሲ እዩ ከመይ ኣብ ክንዲ ነፍሲ መለኮት ነፍሲ ኮይኑዎ እዩ ይብሉ ቁፅሪ 16 ብሓቂ ዶ መለኮት ካብ ወፂኡ ተፈልይዎ እዩ ስጋኸ ንሓዋሩ ዶ በስቢሱ ተሪፉ እዩ እምበኣር ሕጂ ከምዚ ዝብል ቃል ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሰሚዑ ዝኽሕድ ይሕፈር ነፍሰይ ክሳዕ ሞት በፂሓ ተከዘት ጎይታ ኣብ ልዕሊ መን እዩ ከምዚ ዝበለ እዚ ዝበለ ሰሚዕና ኣብ ቁርኹም ባስ ቆላልሞ እዚ ዝበለ ኣብ ልዕሊ እቶም ዝጠፍኡ እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሕራይ ኣቦና ብመላከ ሰላም ምዕራፍ 9 ቁፅሪ 5 እቲ ነፍስኹም ዘለዎ ደምኩም እቲ ነፍስኹም ዘለዎ ደምኩምሲ ኣነ ክደልየ እየ ካብ ኢድ ኩሉ ኣራዊት ክደልየ እየ ነፍሲ ሰብ ድማ ካብ ኢድ ሰብ ካብ ኢድ ሓዉ ክደልያ እየ ቃል ህይወት የስማዓልና ሓብትና ረዘነት ወንጌል ማቴዎስ ምዕራፍ 2 ቁፅሪ 20 እቶም ህይወት እዚ ህፃን ዝደልዩ ሞይቶም እዮም እሞ ተንስእ ነዚ ህፃንን ነዲኡን ሒዝካ ናብ ምድሪ እስራኤል ሂድ በሎ አሜን ቃል ህይወት የስማዓልና ሕራይ ሓብትና ሰማይነሽ ማቴዎ 26:38 ነፍሰይ ክሳዕ ሞት ኣዝያ ጉህያ ኣላ ኣብዚ ኩን ምሳይ እውን ንቁሑ በሎ ቃል ህይወት የስማዓልና ሓብትና ትምኒት እሺ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 27 ቁፅሪ 50 ኢየሱስ ከዓ ከም ብሓድሽ ብዓብይ ድምፂ ጨርሐ ነፍሱ ድማ ወፀት አሜን ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ንሕና እንተለና ኣብ እግዚአብሔር ከዓ እንተፈቀዶ ምዕራፍ 12 ናይ ቅዱስ አግናጢዮስ እዩ ዝቕፅል እዚ ምዕራፍ 12 ግን ብዛዕባ ስጋዊ እዩ ማለት እዩ ኣብዚ ምናልባት መፅሓፍ ዘለና ተመሊስና ክንሪኦ እዚኦም ታኦጎማሊስ ዝበሃሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ጥራይ ወሲዱ ምክንያቱ ተመለኮት ክንዲ ነፍሲ ኮይኑ የንቀሳቅሶ ኢሎም ዝኸሓዲኦመ
እቶም እዚኣቶም ከዓ እቲ አብሊናሪዮስ ሰባሊዮስ ተባሃሉ እቲ ሓደ እግዚአብሔር ናይ እግዚአብሔር ሓድነት እምበር ሰለስተ የለን ዝበለ እዩ ማለት እዩ አብሊናሪዮስ ከዓ ነፍሲ አይወሰደን ዝበለ ታኦጎማሊስ ማለት ፀረ እግዚአብሔር ዝበሃሉ ንረክባለና ከምዚ ይሓስቡ እግዚአብሔር ካብ ግዝነ ቅድስት ድንግል ማርያም ካብ ስጋ ደማ ዝሃነፀሉ ስጋ ባዕሉ ከም ዝፈልጦ ፈጣሪ እሞ እቲ ስጋቲ ብዘይ ነፍሲ እዩ ስለዚ ተኽድሕን ዘለዋ ከዓ ነፍሲ ስለ ዝኾነት እንድሕር ካብ ደና ቅድስት ድንግል ማርያም ስጋን ነፍስን እንድሕር ዘይተዋሂዱ ፍጹም ሰብ ክበሃል እውን ስለ ዘይክእል ታትድሕን ከዓ ነፍሲ ስለ ዝኾነት እዚ ቅድስት ቤተክርስቲያን ብጉባኤ ወሲናቶ ኣብ ምዕራፍ 11 ከም መዘከርት ተሓዝናዮ ጽቡቕ እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይኹን ናይ መዝሙር ግዜና ኣኺሉሎ ንመዝሙር ዝተዳለኹም ብፍላይ ከዓ ዘሚርኩም ዘይትፈልጡ ሎማዓንቲ ንእግዚአብሔር በመዝሙር ከነመስግኖ ትብሉ እንተለኹም ክቕበለኩም ክሰምዓኩም ንሕተር ደለ መዓዛ ኣለኹ ባቦና الراي يدحف زبله زحبر يلن قصل ماذا قدسان الراي سمع الله وسمع الله الراي سمع بون ولد منفس قدسان حدا الله امين قال هي وتسمع لنا أفسس الليل صهدم او انه فات سلام اخير نزل عالم يمسكن مدحاني علم في المزمور أفسس الليل صهدم أوصيني خاب سلام أفكيرني زي العالم يمسكن مدهاني عالم أفسيس الليل صهدم أوصيني خاب سلام أفكيرني زي العالم يمسكن مدهاني عالم كابتي معدو مسقاسيني بسنسلت حاتيات تأثيري شنكيري وتي زي التخس تقليتو نبعتيك حبس عفسيس الليل صهدم أوصيوني خاب سلام أفكيرني ذا العالم يمسكن مدهاني عالم حيال كلو ندخم مريتو أملاك كلب سقات قليتو كدحنني بجا خوينو كنداي هيوتي بوسيد واموتي أفسيس الليل صهدم أوصيوني خاب سلام أفكيرني زي العالم يمسكن مدهاني عالم مسدخامي حيالي خايلوني فرح يالي وبراتي عني كم ملوك طيرون قدلوي تسفاي بواتني عوان نفسي أفسيس الليل صدام أوصيوني خاب سلام أفكيرني زي العالم يمسكن مدهاني عالم فغرفولي كاب كله زتعم شيخ ما يصيروا أمتي ولا سلام فغرن ديو 5 طعم هصان تاتي يلا خواب تحتي ومخان أفسيس الليل صهدم أوصيوني خاب سلام أفكيرني ذا العالم يمسكن مدهاني عالم እግዚአብሔር ይመስገን አንዴ ሊያቦና ቃለ ሕይወት የስማዓልና ዝማሬ መላእክት የስማዓልና መዓዛ ቅዱሳን ሀብትና ሁሉ ጊዜ ከተመልስንዮ ክትዝምርሉ ከተገልግልሉ የንበርኪ አሜን ስለ ቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይሁን አፍሲሱለይ ንጹህ ደም አውጽዩኒ ካብ ጸላም አፍቂሩኒ ንዘለዓለም ይመስገን መድኃኔ ዓለም እንዳበለት ያኽት ዝምረልና مسجزينا مبارك بملؤت مزمور كنستنتنو عزيز النايم مسجزينا هنكي سلازلنا أفسيس الليل نسوه دم
بحدا ريانينا أربعة مملأخت اللوا تقدميتي أفسيس اللي نصح دم تخلايتي أوزيني كاب سلام أفكرني نزل العالم يمسجن مدهاني عالم حجي أبتا أفسيس اللي نصح دم زبل زحازنا وذكرنا تقصي أبا تعبرني أفسيس اللي نصح دم أوزيني كاب سلام أفكرني نزل العالم يمسجن مدهاني عالم كل جزية مزمورنا مهليتنا قداسينا أبرنا فتحاتنا تمكتنا كيك الكدانا كله مسارته قال እግዚአብሔሪ ካብ ቃል እግዚአብሔር ዘይኮነን ምስ ቃል እግዚአብሔር ዝጻረርን ዘበለ ኩሉ ናይ ቅድስት ቤተክርስቲያን ኣይኮነን ከምኡ ስለ ዝኾነ አቦታትና ከም ንሪኦ ዘለና ሃይማኖት አበው ነፍስ ወከፍ ሓሳብ ካበይ ከም ዘምጽዋ አቡሊ ኪዳን ከመይ ብትንቢት ከም ዝነበረት ኣብ ዘበነ ድሕነት ኣብ ዘበነ ስጋውየ ከመይ ገይሩ ከም ዝተፈጸመ መወዳእታ ኸኣት መልእኽቱን ዓና እንታይ ምዃኑ ኦሪት አንቢብና ወንጌል ምሰንበብና ከመይ ከም ተፈጸመ ናብ መልእኽታት ክንሓልፍ ከለና ኸኣ መልእኽቱን ዓና እንታይ ምዃኑ እዩ ስለዚ ኣፍሲሱለይ ንጹህ ደም ኣውፂእኒ ካብ ጸልማት ኣፍቂሩኒ ንዘለዓለም ይመስገን መድሃኒ ዓለም ዋላ ብትዳሓ ዘሎ ሓሳብ ተሊድና ኣበናይ ከም ዝኣቱ እንዳረኣና ክንእትወኢና ጥራይ ኣነ በሉኒ ኣብታ ካልአይቲ ዶክተርን ኣውፂእኒ ካብ ጸላም ኣራይ ጽቡቕ መዝሙር ዳዊት ምዕራፍ 4 ቁጽሪ 2 ካብ ጉድጓድ ጥፋት ከዓ ካብቲ ረግረግ ፀብሪ ኣውፂእኒ ኣእጋሪ ኣብ ከውሒ ኣቆሞ ንስጉምተ ያጽንዑ ቃለ ህይወት ይስማዓልና ረዘነት ሓብትና እግዚአብሔር መስገን ኣውፂእኒ ካብ ጸልማት ኣብ ኣኾላ ካብ ረዘነት ሓብትና ጀሚራትልና ኾላ ኣብ ትንቢት ኢሳያስ 9 ቁጽሪ 2 እታ ኣብ ጸልማት ዝመላለስ ህዝቢ ዓቢ ብርሃን ረአየ እቶም ኣብ ምድሪ ድነሞት ዝነብሩ ውን ብርሃን ኣብርሃሎም ቅድሚ 700 ዓመት እዩ ትንቢት ኢሳያስ ኩሉ ግዜ መተርጉማን ቅድስት ቤተክርስቲያን እንታይ እዮም ዝብልዎ ደረቕ ሓዲስ እዩ ዝብል ሕጂቶም ኣብ ጸልማት ዝመላለሱ ዘለው ህዝቢ ብርሃን ክርእዩ እዮም ዘይኮነስ እታ ኣብ ጸልማት ዝመላለስ ህዝቢ ዓቢ ብርሃን ረአየ ነቶም ኣብ ምድሪ ድነሞት ዝነብሩ ውን ብርሃን ኣብርሃሎም ልክዕ ከም ተፈጸመ ማለት ቅድሚ 700 ዓመት ማለት ምልኣት ዘበን ምስ መጸ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ነታ ኣገልግሎት ክጅምር ከሎ በዚ ይጀሚሩ ማለት እዩ ማቴዎስ 4 ካብ 14 ጀሚሩ ክሳብ 17 ዘሎ እቲ ብነቢ ኢሳያስ ተባህለ ክፍጸም ከም ዝብል ምድሪ ዛብሎንን ምድሪ ንፍታሌምን መገዲ ባሕሪ ማዕዶ ዮርዳኖስ ገሊላ ኣህዛብ ኣብ ጸልማት ዝነብር ህዝቢ ዓቢ ብርሃን ረአየ ኣብ ዓድሞትን ድንያን ዝነብሩ ድማ ብርሃን ወጸሎም ጎይታ ኢየሱስ ካብኡ ንነጀው መንግስተ ሰማያት ቀሪባ ኣላ እሞ ተነስዑ ናበለ ክሰብኽ ጀመረ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሕራይ መዝሙር ዳዊት 4 ቁጽር 2 ኢሳያስ 9:2 ማቴዎስ 4 ካብ 14 ክሳብ 17 ሕራይ ኣፍሲሱለይ ንጹህ ደም ኣፍቂሩኒ ንዘለዓለም ይመስገን መድሃኒ ዓለም أنت حساب دو كبابنا ربنا እግዚአብሔር ይደግፍኩም رأيتا نفسي سلي نصح دم قدامي ملكت يوحنس معرف حدا قطر شوعته كم تنسو أبرهان زلو أبرهان تتماللسنا قنا نحد حدنا حبرت لنا دم إيسوس كريستوس ودون كاب كله حكيات ينصحنا إيو قال هيوت يسمع لنا بنا الرأي هنا حبتناها إفيسون حدا شوعته سديدات لنا الله زتعملنا زتعمكم ويزتعمكن كتم ببالي صبغي
أبتا أفتيس اللي نسخدم مستانا يا بونا مالتي يفيسون حدا شوعته أنا خمبارح أنا جاي الرابنا بو بدمو مدحان مالت كنتها بتسقعو حدقت حاتيات اللونا قال هوت يسمع لنا قال هوت يسمع لنا هن حبتنا زبنا أقلقلوت كبارخ بحدار كبدك بدك تحقوسي قال هوت يسمع لنا الرأي قالوت أفكرني نزل عالم يمسجن مدهاني عالم الرأي أفكرني نزل عالم الرأي أفكرني نزل عالم أفكرني نزل عالم يمسجن مدهاني عالم الرأي أفكرني نزل عالم يمسجن مدهاني عالم سمع الله خديه هو الرأي سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን هوت يا أبونا الرأي هوت حبتنا أبتا إرموياس قصر سلسته إسران كلتن سقع إسران أربعتن إتا أفكرون كستاجرة دقم الله يسكي دقم الله إرموسيا أبيت إرموسيا إرمياس مالتي سوري سلسته نحبونا تقاقيخ يكون يا سالبت نو تقاقي لتاش مخبيلي سوري ده هنكس أسير كريه عشان أحسب أوكي صراحة قصة سلسته 2023 سلسته أفكرني نزل عالم يمسجن مدهن عالم جيسون سلسته 22 الرأي كتاب ميس جاريا خالوت قبر بصوري بنا الرأي أب وانجيل يوحنس معرف 10 قصر حدا وانجيل يوحنس 10 قصر حدا ኢየሱስ ቅድሚ በዓል ፋሲጋ ካብዛ ዓለም እዚኣ ናብ ኣቦኡ ዝኸደላ ግዜ ከም ዝበፅሐት ፈሊጡ ነቶም ዘፍቀሮም ኣብዛ ዓለም እዚኣ ዘለው ናቱ ክሳዕ መወዳእታ ኣፍቀሮም እግዚአብሔር ምስ ኣፍቀረ ጽልኢ ባህሪኡ ስለ ዘይኮነ እግዚአብሔር ምስ ኣፍቀረ ኣይጸልእን ነቶም ዘፍቀሮም أبزع عالم زي أزلوا كستع موداتا أفكارهم كومن دا زي كون نيرو يطروس مسكحادو أمون هواريا سلا زي كونكا سلا زي حاد كاني أبزب كعكالو قلقلت كحلاف النت كامو بلو مالي كم شوعتهم رؤيات هواريات دحرت انسايو مفتح من قصة سمايات توهبهم حلاف النت قريفهم نام مقفاف عسان بحر قليلا مستملسو كاب حجي هواريات كتكونين نعي بوعات يكونكم من يلو بخالك كتكوم
يخالي زابير كالوي جن انتايلوت أقدموا تهواريا نوتهم زفكرهم أبزع علم زلو ناتو كسع مودة أفكرهم سلازي أفكروني نزل علم كلنا بمثلو زفترنا بدمو خاز تبيجونا بعلهنا نتدحنا تحسمنا عند زي تفينا بزخونا يكون مخنيات زابير نسخا خمزندخا نسخا خمزندخي إلو أفدق زعزو أي أملاخ يكونن عند زي تنسيحنا كم تنحمش عياسو دناقل كنديلنا خنبره عند زي كيلنا جن بعلهنا نتستغفتلنا نزل علم فقري بعلهنا نسقو مالتي سلازي نتوم زفكرهم أبزع علم زي عزلو ناتو كسع موداتا أفكرهم سلغالاتو እግዚአብሔር ተመስገነ ይሁን الله خبنا هيك حراي كتل أب يوحنس 13:34 أنببيا 34:35 أنببيا نحد حدكم كتفاقروا خمتا أنا زفكركم كم أجركم كأن نحد حدكم تفاقروا حدش تأزاز إهبكم علىه نحد حدكم فقري انت لاتكم بزي دق مزامرتك مخانكم كأ غفلت إيه تفنات فقرس نحنا وينكم ونقبر إلى بخماية خيلية زي على هوت يسمع لنا الراي حنا حبتنا ثلاثة قصص سديدة هلنا لا قدام يوحنس 4:19 تنبيت إرمياس 31:3 تمنزت عماكم كتنبوبلناهم كلن بزعبات زلأ ما وفقرنا أملاخ ينزقل مالتي قدام يوحنس 4:19 إرمياس 31:3 يوحنس أنا خمبا الراي 19 نسو قدمي أفكيرنا يمو نحناون نفكر إنا متعامي صبق نسو قدم أفكيرنا يمو نحناون نفكر إناك عليه وتسمع لنا سماينا شحابتنا الراي تنبيت إرمياس 31:3 الراي عند حرزين لا تخويني سب كم ببقى أنا وسيا لكم الراي كتل بناك زابير يدقفكم እግዚአብሔር ካብ ርሑቕ ተራእየኒ ብናይ ዘለኣለም ፍቕሪ ኣፍቀርኩኺ ስለዚ ከዓ ብምሕረት ሰሓብኩኺ الهوت يسمع لنا زابير ካብ ርሑቕ ተራእየኒ ብናይ ዘለኣለም ፍቕሪ ኣፍቀርኩኺ ስለዚ ከዓ ብምሕረት ሰሓብኩኺ مملاس أبيهم النبيات نسيقهم حيالات نايفارسن بابيلون النجستات نسبع عمت نم بابيلون أبزور الروم أبابيلون كله وزتوهبه تسفاي مالت إجزاء نزل علم كم زفكر نبابيلون توردومون قسيسو كملسوم سريحو كعريو منبر نتفاعت كم زي سددومي سلازي تاناي موداتا يمسجن مدهاني علم تبلالا يمسجن مدهاني علم الراي حواري قدس باولس أبقى كورنثوس معرف الشيعات غزر 15 نقول له تقاليل انتايلو سلازي سلات زي نقر وهبتو نأملاخ سبحات يغنوين نقول له توعلة أملاخ مسبسبة سلاتي زي نقر وهبت نأملاخ سبحات يغنو كابلدوتو جميروم قواسوتن ملأختن كم جرون كم زمسجن ورينا إذا كله نزجبرة نصهدم نزفس سلي نزل علم نزف كرني كاب سلام نزوز عني كمسجنة كزمر اللي كورد سوء كم لغة سلقالاتو جزابير استمسجنة هون هراي لومي أب هايمانة أبو معرف 11 كاب كسر حمشة كساب مجرشة وكساب كسر 10 شديشينا
نايلومي أرستنا بزعبا مسيرة سلاسية ناي أبن ناي ولدن ناي منفس قدسن حدنتن سلستنتن بزعبا حسان النتو أب حسان توليدلنا زبل بزعبا فلسون ودا أملاخ مخانو اترابع عيقنا ودا أملاخ مسل ندابل بملاخت تزربه مستيلة سلاسية انتاي كمز مسل بزعباتهم أبرابعي كفل الزبن زنبرو تاوم قالي ساويان زبلوهم نفسه أي وسيدن كريستوس سقات رأي كماريان وسيدو أبكن نفس جن ملوكوت ينكاسا قصون يرو زبلو نزخلو عب مستيرين رينا سلغالاتو جزاهير تمسجنا يخون سلزا عبد نايلومي يخون عبتناي زحلفة إذا تردي إن نايلومي إذا أستنتينا نبلون تلنا قرب دقائق قالونا جزينا نتقملو اتجزينا يقبائيو علي وقت معنا بنا أنا سكاب يعني اشتين تاي ترديات النسي إجزي أبي هيرسي فتارينان أملاخنان نعنا كواك فتر من زيت أقمو علم كا بعلو دي سارحة كلنا بإيدو تسارحنا بمثلو أجي أبتنايك أدم جن كم زي سقادة وسيدو ملكودو خمس غيرو قلق زبلو أجي أملاخ سيد لعلا مرونا سلازخونة بأمرنا كجلس أي كأني كم دلاي خجبر كم زخيل يا تردياتني مالتي عبي أملاخي اللي حريل كاي أملاخ دلاي خجبر كم زخيل أنت دليون بعلو بأكل مسيون كي تولدون كمسخيل جن كل سلازخيل كل نتخل زخيل سي بأمرنا جلسنا وحسبنا كن وصو كم زين خيل هيدا أملاخ عبي دلاي خجبر كم زخيل لعل أمور ناس لعل أمور ناس لزخانة أملاخنا بزي كنو السنو أين خيلنينا زو السن أملاخ لذي كونه لذي زي أتردياتني كأنه أملاخ زي كوينوس زي أتردياتني قالي وتسمع لنا آمين قالي وتسمع لنا أبونا أبز حلفك زي بملاك سلام إن تناكك مع مكته وإن نهسس أبياته نتل على عقمنا زخونه تمبتاتون لك عكمتي بزعبا أبليناريوس نفسي وسدن نزب الحساب سي نفسي زبولو قويتا اسكريستوس نفسي تجنق الله زبولو ندحر نفسي زي بلو قويتا اسكريستوس نفسي كبلايك إلني نفسي ندابلو خلقا نفسي أيبولون كنبلو عين خلني نايلوم بتقال اكزابيهر يوم زملسوو نيروم نتل على عقمنا زخونه جن تاناي زداقم خمتا حبتنا مع ذا قدسان زستنتنت لنا بتعمي أبزا داقم عسران شومنتن سي انتا إلو زلون كلها هنا نتغمنا أتي قلوسن قهودن ننتخن قبرن نعانا ندك أناني وتسور قنا نا إكزابير أملاخنا إيبن سلاقالاتو إكزابير استمسقنا يهون أبونا كلت عطلاني يغريت حرة زداقم عسران شومنتن إلى نيرن تأتبل يتسور ناقر زبالة نا إكزابير أملاخنا أيو يتقالات زحق زي من انتخن قبرو يتقولس نزل ألم نعنا ندك أناني حراي حونا خفلاي أفقد عصرت يا مسلمني قبري هواريات حراي I think لحنك رغباين أبز سكرين سلازلا 40 شعة كساب 5 ليا ولا إبراهاريات شوعته 40 شعة كساب 5 I think it's قصرة شعته it's the last one okay حراي أبا أنتي تبلسي اتلعل
بيتسب هانسات بيت أينبرنيو إذا أسكمين ورد كتب لي هو እግዚአብሔር መስገን እቲ ምስጢረ ስላሴ መለኮት በሁሉ ሙሉእቲ ዲቫይን ፓወር ነው ብሎ ማለት መለኮት ሰማይን ምድርን ክጾሮ ዘይክእል ስላሴን ዓለም ወስን ወንበር ዓለም ንስላሴ አይተወስኖም ነው ይብል ማለት ስለዚህ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከዓ ኣብ ማሕፀን ድንግል ማርያም ከሓድር ከሎ ብተሰጋውነቱ በመለኮቱ ግን ሙሉእ በኩለህ ማለት ስለዚህ እግዚአብሔር በባህሪየ መለኮቱ ኣብ ተወሰነ ቦታ ክውሰን አይክእልን ነዚ ዝገልጽ ማለት በት ነብይ ገይሩ ክዛረቦም ካብ ትንቢት ኢሳያስ ይምጽዎ ማለት ነት መልእኽቲ ስለዚህ ነቲ ባህሪየ መለኮትን ባህሪየ ትስብእትን ንተሰጋውነቱ ክገልጽ ከሎ በጀካ ኃጢአት ልክዕ ከማና ይጸምእ ይደክም በቲ ተሰጋውነቱ በጀካ ኃጢአት ልክዕ ከማና በባህሪየ መለኮቱ ግን ዘይውሰን አምላኽ ኣብ ሓንቲ ቤተ መቅደስ ተወሲኑ ወይ ኣብ ጽርሐ አርያም ተወሲኑ ዝነብር አምላኽ አይኮነን ሙሉእ በኩለህ እዩ ማለት ተመልሻ ክትከውን ተስፋ ገብር አቦና ደግፎኒ ኣነሲ ምስቲ ልዕል ኢልና እንድሕር ቢብና ብዛዕባ ዳዊት ቤት ረክብ ወይ ክሰርሕ ከም ዝደለየ ግን ሰሎሞን ከም ሃነፀ ዝነግር መስለዚ ምስ ይተሓሓዝኒ ማለት እዩ ይተሓሓዝ እምበሪ ምክንያቱ እንድሕር ምስቲ ናይ ግዜና እምበሪ ኣብ ቁፅሪ 38 ጀሚርና ኣብ ማሕበር ኣብ በረኻ ምስቲ ኣብ ደብረ ሲና ተዛረቦ መልአኽ ምሰቦታትና ዝነበረ ምእንቲ ንዓና ክህቦ ከዓ ነቲ ህያው ቃል እተቀበለ ንሱ ይብል ብዛዕባ ሙሴ ንዕኡ ኣቦታትና ኣበይዎ እምበር ክእዘዝዎ ኣይደለዩን ብልቦም እውን ናብ ግብፂ ተመልሱ ንኣሮን ድማ እቲ ካብ ምድሪ ግብፂ ዘውፃእና ሙሴ እንታይ ከም ዝረኸቡ ኣይንፈልጥን ኢና እሞ ቅድሜና ዝኸዱ ኣመለኽቲ ገበረልና በልዎ በቲ ቅነቲ ምራኽ ገበሩ መስዋዕቲ ደም ድማ ነቲ ምስሊ ጣዖት ሰውኡ ብግብሪ ኣእዳዎም ከዓ ደስ በሎም ኣምላኽ ግና ካባታቶም ኣግለሰ ኣብ መጽሓፍ ነቢያት ኣቶም ቤተ እስራኤል በተን 40 ዓመት ኣብ በረኻ ሕሩድን ካልእ መስዋዕትንሲ ኣቕሪብኩም ለይዲኹም ምእንቲ ክትሰግድሎም ኢልኩም ዝገበርኩምዎም ምስልታት ድንኳንን ሞሎኽን ኮኸብ ኣምለኽኩም ሬፋን ኢኹም ዝጾርኩም ስለዚ ኣነ ክንየው ባቢሎን ከግዕዘብኩም እየ እዚ ዝብሎ ዘሎ ሕጂ ነቲ ጣዖታት ሰሪሖም ኣምላኽ ኣብቲ ጣዖታት ክሓድር ወይ ነቲ ጣዖታት ኣምላኽ ይብልዎ ስለ ዝነበሩ እዚ ብኢድኩም ትሰርሕዎ ዘለኹም ንኣምላኽ ዝበቅዕ ኣይኮነን ምስ ኣምላኽ ዝኸይድ ኣይኮነን ኣምላኽ እውን ኣይኮነን ኢሉ ካብዚ ታሪክ ዝንድሕር ኣምፂና ርኢናዮ መልእኽቲ እንታይ ዝብል ኣንበብ ባለክርታስ እምጥንታስ ከተፍጻሜታ ንሓንቲ መጽሓፍ ወይ ንሓንቲ ምዕራፍ ካብ መጀመርያ ሳብ መወዳእታ ከነንብቦ ከለና ዝያዳ ተስእሊ ይህበና ማለት ተመልሻ ክትከውን ተስፋ ገብር ሓውና ፍላይ ኣቦና ራይ ተኻልኣይቲ እታ ካልኣይቲ ኣብ መወዳእታ ኣብ ቁፅሪ 12 ራይ ቁፅሪ 12 ማቴዎስ think 27 ማቴዎስ 29 አንቢብና ለና መወዳእታ 27 ነፍሱ ወፀት እጅታ ነፍስስ ነቲ መለኮት ዲያ ተመልክት ደላ ናኖ ነፍሲ ነታ ሰብኣዊ ነቲ ፍጹም ሰብ ንብሎ ዘለና ማለት እሳ እኮ ነፍሰይ ክሳዕ ሞት በፂሓ ተከዘት ጎይታ ኣብ ልዕሊ መን እዩ ከም ዝበለ እዚ ዝበለ ኣብ ልዕልቶም ዝጠፉ እዩ ሕጂ ነፍሰይ ወፀት ብስጋ ሞተ ብነፍሲ ግና ህያው ኮነ ስለዚ ክርስቶስ ሞይቱ ክንብል ከለና ስጋ ኣብ መስቀል ተጠልጢሉ ከሎ ነፍሲ ግን ካብ መለኮት ግን ካብ ነፍሲ ኣይተፈልየን ካብ ስጋ ከዓ ኣይተፈልየን ምክንያቱ ሙሉእ በኩለሄ ስለ ዝኾነ ብኩሉ ሙሉእ ስለ ዝኾነ ምስቲ ኣብ መስቀል ተጠንጢሉ ዘሎ
سجا ملكوت توحيد ونيرو مستان سيول وريدا نفسات حرز وصت نفسها ملكوت توحيد ونيرو حج نفسي وصت بالكله نتي تي سبعوي نفسي مالتي تي هومان سبريت نبلو مالت تملي شاهد كون تسفى قبر أو ناخذ لاي يس أو يعني اللي أبنا الرأي أبنا من لها نستير سلاسي حسب زخانة كبيد يقن هو بتعمي الرأي هو تحبتنا إتكحفا بالكله هو إذا حفا بلد سوري حتى ذنبنا يا نمبر قصرة تشعته كم حتى اختبارها اللي تردعت ان اللاقن قرب تيكس تاكن لهم زون سلستن كابو زوت حدا برهانين اب كل فترة كا ملوئيو نتم اب تحتي مدري زلو دما زبرهيو كم تصحف أنا اب سماين اب مدرن ملوئي اتم اب تحتي سيول زلوون قويتنتي رعايو زبالو إيو هجي أبتا سوسان شدشتن كنبب كالناسي أبتا قصر حادة أتين إسياس 66 كاب حادة سقع سلستن بيونامش هو أبتا مجمر تاسي إزقا أتي كله تعشمو مدرن سمان كله ناتو إنا نبل زلنا طول نسيو خلا ما والحالة اللي بيجاكو هجي قدامي تس إزقا بيها كما يبل سماي زفاني يو يبلالو مدرخة مرقزي إغرية هجي زي تردات نزلاس اتنسخاتكم اتصرحوا لي بيت دعا خميز بلايو اتا انا زعرفر له سفراخي خميز بلايو حجيس انت عينت بيتي زي كمي ازانا قرزي عاو كم مزخ بالكولوسي اتي انتاي بيت نخصر اي تردات ننزي سخوينو سي انتاي سفراخ صرحوا له لهم تبيلو مالتي بزح جزية انتاي زمسلنا مبزحتنا أبز بيت أملاخ مسمس أنا زعبير ساب زعبيت أملاخ تراي زركب غيرنا إن نوسدو مالي. أوكي. أبز وص مسبلنا بتصرجياس أو أملاخ زي اللي غيرنا إن نوسدو مالي. حجي زعبير سكومو أيقونن نحنا نملخلو نأكلو مستيرات نفسملو بوتاخ هلونا نملخلو قدني زعبير جن زوسن أملاخ أيقونن. زعبير سأب كلن بخلن مولو مخاني يخنقرهم دليمان متي نسخاتكم تصرحوا ليس نعاء مالتي نسخاتكم تصرحوا ليس فرام تعني سفر اللوس كمي كان زبل زلوس نعوئي مالتي نتي أبزخون نخم زلو تخذ مدرب ملئتها مرقز أقرو ترى انتو خوي ناسي نمرقز أقرو مدرب ملئتها عند حرزيتها أخلو خوي ناسي كمي قرنا بحادة بيتها مقدس توسينو اتي ملئات صفحاتنا إكزابير اتي ملكوت النتنا إكزابير ملؤ النتنا إكزابير نعوي كفلتهم دليو مالت اوكي ماشي الرأي سلقالاتو إكزابير سمسكنا يخون زينا يقرب الله أبونا بملاك سلام على معدان هبهم بسألوت كعز ولنا نبونا نابا أو دمحرات بخبري عدم مرة أبونا يغني لي زي ما أنا قلت بارخ مزمر زمركي عفتنا معزاكم وين كلكم كتنببو زمسخم حتى يكون رئيتا ويدما تردعكم بتقسي تملسو زمسخم نتات تزمرت مزمرون بتكس ملأخكم بقالكم دنببكم نزي أقلقلت كتصفحوا صنيفهم كلهم حواتحات إزيابير زمن أقلقلتكم يبارخ نشتي أبتن ناي مودعتا بحونا دتر كفلاي دمسحتون دقيماون حفتنا هيود العلتن أبونا ملي شمئم جن قربية توساخي حسب كهب دالية نبيت كريستيان كنكيد كلناسي
እግዚአብሔር ኣብታ ቤተ ክርስቲያን ጥራሕ ውሱን ኣብ ካልእ ድማ ዘይርከብ ወይ ድማ ኣብ ካልእ ድማ ዘየለ ኢልና ኣይኮናን እንኸይድ ምድሪ ብምልኣ ናይ እግዚአብሔር እያ ይብል ቅዱስ ዳዊት ድሕር ብምድሪ ብምልኣ ናይ እግዚአብሔር ኮይና እግዚአብሔር ድማ ኣብታ ምድሪ ምልእቲ ኣሎ ማለት እዩ ሕጂ ኣብ ካልእ ስለ ዘይርከብ ኣብ ካልእ ስለ ዘየለ ኣብ ጥራሕ ስለ ዝርከብ ኣይኮናን ወይ ድማ ውሱን ኣብ ሓደ ቦታ ኣይኮነን ኣምላክ ከምቲ ክበሃለና ፀንሐ እቲ ንሃንፆ ቤት እቲ ንኸዶ ቤት ደኣ ንምንታይ እዩ እንተደኣ ኢልና ምስጢራቱ እንካፈለሉ ጸጋ ጥምቀት ተደለና ንስሓ ተደለና ቅዱስ ቁርባን እንተደለና ኣብቲ ምስጢራቱ ዝፍጸመሉ ኢልና ኢና እንኸይድ እምበር እግዚአብሔር ኣብ ሓንቲ ገዛ ከም ሓደ ሰብ ውሱን ኣይኮነን ሙሉእ በኩለህየ እዩ እግዚአብሔር ኣብ ኩሉ ዘሎ እዩ እንተደኣ ኣብ ሓንቲ ቦታ ጥራሕ እንድሕር ዝርከብ ኮይኑሲ እቲ ሓይሊ ወይታ ስልጣን እውን ካብታ ዘለዋ ከባቢ ንላዕሊ ወፃኢ ክትከውን ኣይትኽእልን እያ እሞ እቲ ንሃንፆ ቤት ነቲ ምስጢራት ክንፍፅመሉ ነቲ ምስጢራት ድማ ተኻፈልቲ ክንኮነሉ እምበር እግዚአብሔር ኣብ ኩሉ ሙሉእ ምዃኑ ምድሪ ብመልኣ መርገፅ እግረ እያ ኢሉ እሞ ኣብዚ ኣነታ ናይ ኣቦና ንእሽተይ ክውስኸላ ኢለ እታ ካልኣይቲ ናይ ሓወና ዶክተር ክፍላይ ዝነበረት ድማ ነታ ማቴዎስ 27 ቁፅሪ 50 ኢየሱስ ከም ብሓዱሽ ብዓብይ ድምፂ ጨርሐ ነብሱ ድማ ወፀት እቲ ነብስሲ እቲ መለኮት ማለት ድዩ ኢሉ እሞ ኣቦና መሊሶማ እዮም ፍጹም ሰብ ፍጹም ኣምላኽ እንዲና ንብሎ ፍጹም ሰብ እንተደኣ ክንብሎ ኮይና ስጋን ነብስን ክህልው ኣለዋ ንሕና ሕጂ ስጋ ኣለሃና ነብሲ ድማ ኣለሃና ክርስቶስ ድማ ፍጹም ሰብ ስለ እንብሎ ስጋን ነብስን ዝተዋሃዶ እዩ ሕጂ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 10 ቁፅሪ 15 እንታይ ይብል ከምቲ ኣቦ ንኣይ ዝፈልጠኒ ኣነ እውን ነቦ እፈልጦ እየ ንነብሰይ ከዓ በጃ እተን ኣባጊዕ እሕልፋ ነብሰይ ከዓ በጃ እተን ኣባጊዕ እሕልፋ ነታ ነብስናሲ ነብሲ ክርስቶስ እያ በጃ ተዋሂባታ ነታ ብሓጢኣት ድመተት ነብሲ ክርስቶስ በጃ ብምሕላፍ እያ ህይወት ኮይናታ እሞ ፍጹም ሰብ ክንብሎ እንተደኣ ኮይና ንክርስቶስ ስጋን ነብስን ክህልውኦ ኣለዋ እሞ ነዚአን ተወሳኺ ከብል ኢለ እየ ካልእ ስለ ኩሉ እግዚአብሔር ኣምላኽና ምስጋና ይብፅሓዮ ከምቲ ዝተባህለ ንምስጢረ ስላሴ ንናይ ኣምላኽና ሓድነትን ሰለስትነትን ከምዚ እንመሃሮ ዘለና ከምዚ ኣልጀብራ ወይ ድማ ፍራክሽን ማቴማቲክስ ጌርና ኣይኮናን ክንበፅሖ ብእምነት ንቕበሎ ነገር እዩ ከመይ ገሩ ኣብ ኩሉ ይርከብ
كنبل تدع خوينا حجي እግዚአብሔር ምድር በመልአና እግዚአብሔር ያይልዩ አብታ ምድር በመልአድማ እግዚአብሔር አሎ ኢልና በእምነት ክንቀበሎ እንተ ዘይኮይና በዝናይ ዓለምና መዐቀኒ ሐቂና አይኮናን እንፈልጦ እሞ እንታዩ በእምነት አወና ዶክተር ክፍላይ እንታይሉ ነሩ እዚ ምስጢረ ስላሴ ስለዝኾነ ሲ በእምነት ተቀበሎ ኢልሞ ሐቂ ነዚ ኩሉ ንብሎ ዘለና በእምነት እንቀበሎ እዩ እቲ መረዳእታ ነቲ በእምነት ክንቀበሎ ንእሽተይ ፍልጠት ተዋሂብና ዘሎ እምበር ኩሉ ባህረ አምላኽ ኩሉ ግዝአት አምላኽ ኩሉ ኃይለ አምላኽ ብፍልጠት ክንፈልጦ ብፍልጠት ክንበጽሖ ድማ አይንኽእልን ኢና ሞ ስለኹሉ እግዚአብሔር አምላኽና ምስጋና ይብጽሐዮ ፍጽምቲ እምነት ከበና አምላኽና ድማ ክንጽሊ ይግባአና ምክንያቱ ምቕባሉ ምጨነቆም እዚ ደኣ ከመይ ገሩ ክኸውን ይኽእል ኢሎም እዮም ዝሓቱ ነይሮም ንዝኣምን ሁሉ ይከኣሎ እዩ እሞ ንሕና ድማ بእምነቲና ኩሉ ነገር ክንበጽሖ ኩሉ ነገር ክንቀበሎ ንኽእል እሞ አምላኽና ንኹልና ፍጽምቲ እምነት ይዓድለና ከምቲ ሃዋርያት እምነት ወስኸና ኢሎም ዝለመኑ እውን ኣብ ጸሎትና እውን ምልእቲ እምነት ክትህልወና ኣብ ጎደለና መልአት ክኾነና አምላኽና መመልሹ እምነት ክውስኸና ክንጽሊ እውን ይግባአና ስለኹሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ ጸሎት ክንዓጽሞ ኩልና ሓንሳብ ንጸሎት ሓፍ ንበል انت سلام زصلى صلاه كم بحدش كل زحت እግዚአብሔር አብ በጎይታናን መድኃናን ኢየሱስ ክርስቶስ ምንት ሰላምን ዝሐንትን ለሁሉ ዝኾነት ቅዱስ ቤተ ክርስቲያን ልምናለና አብ ልዕሊ ህዝብን ምእመናንን ብዙሕ ሰላም ትህብ ንኩሉ ሰላም ስልጣን ዘሎ እግዚአብሔር አምላኽና እዩ ምንት ሰላም ጸልዩ ሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግሥትኻ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ለማህበና እናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ነዕሳና እንደገልና ኣብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ወግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ሕልናኸ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደይ እግዚአብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዩ ወምልእተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ወፍስቲ ደስ በልኪ ኃጢአትና ክሰሪልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን ወንኹሉ ትሕጂ እግዚአብሔር ልምነካን ማልዳካን ኣለና ወንጉስ ሰላም ሰላም ሃበና ኩሉ ይብካና ኸማ እግዚአብሔር አጥርየና ጸጋኻውን አፍሰልና ጀካኻን ንፈልጦ ባዕዳ አምላኽ ይብልናን ቅዱስምካ ንሰምን ንጽውዕን ኣለና ኣብ ሰማያት ዘለኻ ንስኻ ሰላም ካብ ልነፍሲ ኩልና ሓድር ኣብዚ ዓለምን ዝመራሮም ሰላም ሓሉ ንኩሎም መራሕትን ሰበስልጣን ብጽድቂ ብቅዱስምካ ሰላም ሃቦም ኣብ ዙርያናን ዘሎ መኳንንታ ኣሕዛብካ ምክርሃብ ኣብ ምእታውናን ምውፃእናን ዘሎ ጉራውትናን ብኩሉ ሰላም ሓልዎም ብህዱእን ብዕኑዕን ህይወት ክንነብርን ብኩሉ ሰናይ ኣምልኾ ድማ ንኣኻን እግዚአብሔር ብምፍራሕ ብሕያውነት ክንርከብን ብክርስቶስ ምስኡ ምስ መንፈስ ቅዱስን ምስጋናን ጽንዓትን ብኡ ዘለካ ለምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ዓለም ኣሜን ቅዱስ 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 እግዚአብሔር ኣምላኽና ዝነበርካ ዘለኻ ኩሉ ሕሊፍካ ድማ ንዘለዓለም ዓለም ትነብር ካብ ምስራቅ ክሳብ ምዕራብ ካብ ሰሜን ክሳብ ደቡብ ስምካ ንዘለዓለም ዓለም ተመስገነ ይሁን ስለ አምላኽነትካ ስለ ፈጣሪነትካ ቅዱስ እግዚአብሔር አምላኽና ነኽብረካ ነመስግነካ ነገልግለካ ንግዛእካ ንሰግደልካ ኣለና እዚ ንመሃሮ ዘለና ድማ ብመንፈስ ዘዕብየና ኣብ እምነት ዘጽንዓና ናብ ሰማይ ዘጠምተና መገድኻ ዘትሕዘና ንዓኻ ዘፍልጠና ግበረልና ቅዱስ እግዚአብሔር አምላኽና ኣብ ሕማም ዘለው ብጸሎት ዘኩርና ዝበሉና ኣስማቶም ትፈልጦም ኣበይ ምህላዎም እውን ንስኻ ትፈልጥ ኢኻ እሞ ስለ ኩሎም ሕሙማት ክትምሕረልና ንልምነካ ስለሎም ሕዙናት ኣጻናንዓልና ዝዓረፉ መንግሥትኻ ውርሰልና ኣብ ዓለምና ዝብላዕ ስተ ቁራስ እንጀራን ኩባያ ማይን ስኢኖም ዝጭነቁ ዘለው ንስኻ ናይ በረኸት ኣምላኽ ኢኻ እሞ ኢድካ ኢድ በረኸት ዘርግሓሎም ጥሙያት ንስኣልና ጽሙዓት ኣርዌልና
حمومان فوصلنا قرآن كدنلنا تأسروف تحلنا فحيلم زلو أكبلنا أبصابان زلو دما مسترف طرلهم زي أب عالمنا نرئ زلنا بنفاس بهبابلا بوحيد بمنقطقات مريت بوجئن بخيناتن سب زهل نصاتا زعنو زلو أملاخنا نسخا يأكل بلنا زي أمانغو إسرائيل أمانغو فلسطين زلو دما نقول سلام نسخا خمو سلام كاورد محرتك أورد لنا قدس እግዚአብሔር أملاخنا نزي أبتقراي زلو مرير حزن بدقهم بولدهم بأحواتهم ببعل بيتن حزينهم زلو كل እግዚአብሔር أملاخنا نسخاص أمانا كبدخا زبلعيو نايتن أديتات حزن مسقرقار كتري خلخمو إزدما كوينات دفطرئيو ناي كوينات مودعتا إزي إما أملاخنا حجون كاب عالمنان كاب كبابينان وقئن ورا وقئن أرحقلنا صباحون زنقرزي تعاصيو زي ترف زوفر حواتناون حاتنا دقنا زخونو بأشحات تريفهم كم زلو زواي وايتان نريون نسمع زلنا صباحون نابز بناي أملاخنا كلنا صنعات عدلنا يأكل بلنا تولدنا مرعى تولدنا بتمرتي تولدنا معوالد أنبر دد تولدنا موتنا بكينات نبرخانا بطفات يسقاب حجمو زي أكل بلنا أملاخنا ناتكا يأكل زخون ما يأكل بلنا كم محرت كمبر كم بدلنا أي تخيدنا نادينا قدس دنقل مريم أمالادنت بناي ملاك ترادع النت بناي نبياتنا حوارياتنا صادقان سمايتاتنا صلوتاي تفلينا كم تنا حواريات زمهر كيوم بسمايات تنبر ربنا نبلنا نسوع أكلنا سمكاي قدس من قصتهم قال كام تاب سمايكم بدمام دريكم علات انجرانا لما حبلنا احنا عن زبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نقصنا عندنا أو كفاد احنا ننبر فتنا يتتون نقصنا حيلين كبر نزل علمنا كايما أمين وزت يا مريم بناي قدس جبريل ملا سلام تا سلام لكم حلنا خدن قلي خي بسقاخون دنقلي خي أدي جابير صوات كويتا سراوي سلام لكم سخي كاو أن استبرختي خي فركرتكم بركم تسك جابير مساخي أوفس تدس ولك حتياتنا سريلنا نفتو الدخيس كورسوس منتانا حرات لمن لنا أمين افتها ويشري يجزينا أملاكنا وران ليس كورسوس كان ليك كانت سرات دمساسي أبساول دولو بركساتي بران أنتم أبويا كانت ويريا كانت بران سارقوس أنات ببس مكمو كنو فتانون صحنا يرسين سكولون سمعت زيو مهارن كورسوس ملعصت تغلطي زيو مهارن كورسوس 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 كمون بنت اجزتنا مريم مهارن كورسوس ملعصت تغلطي بنت اجزتنا مريم كورسوس بنت اجزتنا مريم كورسوس بنت اجزتنا مريم مهارن كورسوس بنت اجزتنا مريم مهارن كورسوس بنت اجزتنا مريم كورسوس بنت اجزتنا مريم مهارن كورسوس بنت اجزتنا مريم هرنكسوس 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 بنت اجزتنا مريم مهارن كورسوس ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኹምን ኣብ ልዕሊ ኣብዘ ዘሎና የቦታን ዕፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ክብርን ምስጋናን ኣምላኽ ይኩን እግዚአብሔር ይቀበሎ ኣብ ሰማይ ይዕረግ ንኩልኹም ድማ እግዚአብሔር ዘመን አገልግሎትኩም ይባርክ አስብኩም ይሃብኩም ብርኩም ምሽት ትግበራልና አሜን ቃል ህይወት ይስማዕልና ቦና ኩልኹም ደሓን ሕደሩ አሜን ሰላም ለይቲ ኩልኹም ህዝበ እግዚአብሔር ነተቅድስ ቤተ ክርስቲያን ተወ አገልግሎት በአንቃድዎን ብጥባትን ክትከታተልዎ ዘምሰኹም ለተብሕቡ ዝሪ እግዚአብሔር የተጻድቃን አስበትሁታን ይኽፈልኩም ትብል ቅድስ ቤተ ክርስቲያን ከምቲ ክሳብ ዛ ሰዓት እዚኣ ብድሓነ ሰላም ዓቂቡ ኣብዚ ቅዱስ ጉባኤ ብሰላም ብህድኣት ጀሚርና ክንፍጽም ዝረዳእና ንዝመጽእ ጉባኤና ከዓ እግዚአብሔር ብዓይነ ምሕረት ጠሚቱ ከምዚ ክንጋባእ ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይኹነልና ሰላም ሕደሩ ብሰላም ይራኽበና ቃል ህይወት ይስማዕልና ብሩክ ለይቲ ቦነ አሜን ንኹላህና ቃል ህይወት ይስማዓልና ለህይወት ይስማዓልና ብሩክ ለይቲ ደሓን ሕደሩ ኩልኹም አሜን ንኹላህና ቃል ህይወት ይስማዓልና ስለዝነበረና ናይ ትምህርቲ ጊዜ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን
ቃለ ሕይወት የስማዕልና ብሩኽ ለይቲ نقول لهيوت يسمع لنا سلام ليتي